علیکم، چون ئے تو، جوڑ ئے، ڈاڈ ئے، شائستہ جوڑ بیتگے، شائستہ ڈاڈ بیتگے، واش و خیر برابر زرنگے، اللہ ترا واش و خیر برابر زرنگ بکن۔ اے ما واش برابر زرنگا، تو واش ڈاڈ ئے دینو ناسی جان، تو نگبہ منی دست گوات کول گت دپے۔ اڑے ما واش و خیروں، اڑے ہیبتون چون؟ تو ای عمرا دور کو بوچاں گلائیش ئے۔ اڑے نی تو آرام بکن۔ چوشیں کارا تئی چک عزیز وا بس ئے۔ تو پرچا عزیز نہ پرمائے قربانو؟ من ترا چی بگوشی واجہ دینو ناسی جان۔ دو سے پساں۔ یہ ڈمبیں گوکی است مارا پیٹی پیٹی شیر دینتے۔ پدا آہوں ساہدار قدیمی و لوٹنتے۔ اے عزیز جانا چوشیں ہوش و زانا کوائیں کہ منی پت نی پیر بوتا، ما آئی مدتا بکئیں۔ آئی گپت و داشتا ہر رو ٹاپی رندی کہ ما بلوچی فلمان ایرئی باں۔ نو تو بگو، آئی پت منا، ما ایرئی بوتو کہ آ ایرئی بی کولگا تی دپے؟ نا وای قربانو ہیبتون جان، ای تی وتی سستی ایں۔ تا وتی چک شروع نہ گپ گون۔ اگن تو شروع کاربار توکا بکتیں، سک شر بیتگا۔ بلے تو چو نکو قربانو، نہ؟ اڑے راست گوشی ہیبتون جان، ترا لاکوٹی پول چہ بحرینا گوانا چون کتاں؟ اڑے ہمی پولاں بزی کاربار بکن، پرچا کہ کاربار توکا پول سک بازیں۔ اڑے تو پرچا کاربار نکنے قربانو؟ تو لیب کنے واجہ دینو ناسی جان، کولگا تی دپے۔ ما کوا و کاربار کوا؟ آ وھدے کہ من بحرینا کہ اتکاں منی کرا چیزوکے زر استا۔ تئی ڈول سے چار براتا منا سوج دا کہ ہیبتان تو پرچا کاربارے نکنے؟ من گنوک بوتاں، من آرت دکانی پکو۔ بزاں نکنے کہ جمبراں بستا قبلہ نیمگا و پیداکاں۔ اور بو منی دکانا ریتک، آرت درو شوچ پوچ بوتاں، منا نقصان بو۔ چیزوکے زر لوگا استا، عزیزکو مات ہر رو بیمار ہمائی سرا ہرچ بوتاں۔ نو تو بچا ہشت رندا برتا کراچیا، انگا نارگی من ہر شہر و کولگا تی دپے۔ بہرحال ہیبتان جان تو انگا کاربار بکن، پرچا کہ کاربار توکا پول سک بازیں۔ اڑے راست گوشی ہیبتان جان، من گپی اشکتہ۔ ہیرے؟ گوشی تو دگہ سیرے کنگائے، جنی گرے، راستی قربانو؟ واجہ منی کرا 100 کلدار نیے کہ من سیرے چماٹا بزرنے بورے۔ من 100 سیرے جنینی کجا گپت کہ کولگا تی دپے؟ نہ وای قربانو ہیبتان جان۔ اڑے جنوزام سروزام چو گران نہ۔ تو یکی گپت کنے قربانو۔ بوزو۔ منی واجہ چو اگا مردم کرا ہچ نی، نہ جنوزام گپت کا، نہ سروزام گپت کا، کولگا تی دپے۔ نہ وای قربانو ہیبتان جان، اڑے شنبہ جنوزاما بگے۔ سک شریں جنینی، پدا مالی ہم باز گا قربانو تئی دپے۔ کواں شنبہ؟ شنبہ شیک؟ اشی ما چون کئیں؟ ماشاءاللہ گوشگا ہپت جنینے کہ یک جاگہ ایں۔ تو منی گاری رندا ہے، وش مارے منی نماز وادی۔ مہربانی واجہ تئی۔ سوجانی دیگی۔ اڑے اے مردا بچار، ما و اشیا بدیں سوجے نہ داں۔ اڑے منی سر ہچ سرکچ نہ وا، اے زمانگ مردمو ہچ کاربار مطلب سرپد نہ باں۔ بلے پرواہ نی ناسی قربانو، تو پریشان مبی۔ وہدے کہ تاریخ لکگ بی، تئی ہم ذکر بی کہ تو ہم مردمو شریں سوج داتا قربانو۔ اڑے نیاک۔ یو۔ جی واجہ۔ جلدی کن ریشاں سا۔ برو بانکا بگا یک کڑکیں چاہے گرا، سر دردیں بیگاہیں۔ چار دانہ ہیر ماں کن گوں بگا۔ واجہ بانکا کنور جا قبل کتا شتا مات چارگا، مزنیں بانکا کلک کتا بیا ترا چاراں۔ الا ہوت منی شومیں شیطان کیو، یہ منتری سیر گندگدار نبی کستیں۔ و تئی بانک ہوشا بچار، ما گوشتگا کہ بیگاہ برو بازار جنیناں گلا گلو کن کہ ووٹ روچ مر چار دانہ ووٹ رسی۔ ہمیش گوشی کہ منا جنینانی مستر کن، بے ورکا مستری رسیتاں، ورک نکنے کیو؟ واجہ ورک چی؟ من ورک بکناں، منا وتی اہل مستری رسی؟ انا کیوک جان، تو تری ورک بکنے کستے تو ہمے کیوکے۔ تو بس خدائے شگرا بگر کہ میر بجار دستانی شودوکے کستیں کیو۔ کیو؟ ہاں واجہ۔ تئی حالا مردم یہ چکر منا ووٹ دیاں تو کامیاب کناں کستیں۔ ہاں واجہ، تئی زبان ماشاءاللہ چو استرگا تیز ایں۔ تو تری درستا یک یکا ہلار کناں کا کس سمائے نبی۔ تو منی تعریفا کنگا ہے کہ منا کلاگ زیرگا ہے؟ راست گوشے کیوک جان، مئے مردم پہکیں دل پہکاں کستیں۔ یہ مئے گپانی شیرکنیں شراباں نوشاں تو سمگو باں کستیں۔ او مئے ڈولیں سند آن سرا بادشاہی کاں۔ شار مارگا زورتگئے، منی دست پدا کچینک دئیگے مرچی۔ واجہ، منا واجہ، ترا بانک سر سوگندی، منی باٹے دنگے پیسریگی ٹپ ہستا واجہ۔ واجہ، من واجہ، من بزگا واجہ۔ ایرا نکشتا ترا ممر کستیں۔ ممر، گھنٹائی بی گو بی ریشاں سر پٹیں۔ تو زانے باندا منا بازار مردمان دیما تقریر کنگی گئے، تران کنگی گئے کستیں کیوک۔ تو منی تقریر تیار کنائینتا۔ گندے اگاں کمکے گڑبڑ بہ بی، ہراب بہ بیت، من تئی پوستائے کشاں کیوک۔ تو بے فکر بی واجہ، من چوہدری ابراہیم کرا ہنچیں وشیں شیرکنیں تقریرے لکھائینتا، تو بوانی تی وتی دبا پدا۔ وہدے واجہ، ووٹانی قسم ہے۔ شاباش کیوک، شاباش۔ ترا منی یہ چنڈ نگن ہلار بات۔ برین لوگا۔ یہ سر بی۔ متو، او جنے متو، بیا کہاں زو پسا دے۔ وضو ادا سیر کن۔ اے جنینے نبو۔ تو کی بو نی گوٹا لوم بو۔ اپو متا، تو پدا میں کمبل توکا ہے اور نارگا ہے۔ نگبت من یار روچے چوشیں یات نبی کہ من اے نگبات قدم اے لوگ توکا کپتا۔ او ترا سارتیں گلاس آپ گونے منی خدمتا اوشتاتگے۔ ہر وھدا کہ من اے لوگا کاہاں، تو ہمے کمبل توکا ہے، کسکگا ہے، کولیگاں تی دپے۔ اللہ، بس اے چالاکیں ہیبتان، گپا تو زارگ نہ بئے۔ او، من زاناں من تا کراچی ءَ مرواں من وش نہ باں۔ آ، جنے مکتب، من تئی مکر و ہیلیاں شری سرا زاناں کولگا تئی دپے۔ کراچی ءِ بارگا ہمے کمبل توکا بمر، من ترا بری قبرستانا کل کئیں، بلے ترا کراچی ءَ نہ بری۔ بزو، ادا سیر کن۔ آ، منا کل کن پوند بری، دی منا ترا من جلدی کا سبارگا گشیں، منا شدا کوشت۔ بازیں شدا چہ من چم سیاہی آرگاں، اے 105 نمبر شدیں، ہچ برداشت نہ بی۔ جلدی کن، من سبارگا بیار۔ بچا عزیزو، تو کوا گار جہنم گندگ نہ بے۔ صبح سرا پاد کا پیٹے چاہ گلاٹے، رندے ایرا بازی چاہ پی چو کنر لاگے گا مست رے ڈنا۔ نہ زاناں من لوگی آ، نہ زاناں من پتی آ۔ نزاناں من ڈمبے ماتے یا کہ بیمارے کمبل توکا ہر رو کسکگا ایں۔ نہیں، بس نہ گوشے تو غریبیں ہیبتان چوکے۔ گوشے نا پالچے گدر تئی پت بوتا کولگا تئی دپے۔ من پہ تئی چک کہ معمولی چکے نہیں، گڑا معمولی کار چون کن؟ بس یک برے منا بلوچی فلماں چانس برسی، منا وعدہ ایں ما پکیر ڈولا گوں ترابول لٹا دراں۔ آئی، تئی پتا مزن ڈولے درتا کہ تو ڈولے در رے۔ نہ آنے دشمن نہ کاری نہ دھندا، ای چیا زمزیلا ترا گوٹا تو مردمے کچکی بچہ تو چون ہے؟ آقا باتی عزیز جان، ما تو بگیر مرچا بوتا نہ گوشی بیا ہیبتان دوبارے باٹ بار۔ ہمیں نالائک ہمیں کچکی زمزیل گوٹا۔ کلام شمارا بکی ماتا چکا۔ ہیبتان، چک ورگم بدے۔ آقا باتی با۔ ندینا۔ ترا کلام یو جنینی بت میں برتا کو آپ دے کو۔ دستا شمازی درا ہر جنے۔ اللہ تو ما بدے مالی، ما گرا دے گوانڈکیں زالی۔ سوچ عزیز کو ماتا کہ آ گو بیمار جند میں۔ کوس بجا ماتا بچہ۔ اڑے کلام ءَ گپت، تئی بچے لندن گار۔ عربستان زبان ءَ گپ کنیں۔ استغفر اللہ، استغفر اللہ۔ بیا قربان، بیا قربان، لالو بینڈکی، بیا۔ سلام علیکم واجہ دین و ناسی۔ وعلیکم سلام، تو چون ئے، تو جوڑ ئے، تو ڈڈ ئے، تو شیطرا جوڑ بیتگ ئے، تو شیطرا ڈڈ بیتگ ئے، وش و خیر و برابر و زرنگ ئے، اللہ ترا وش و خیر و برابر و زرنگ بکن۔ شکر اللہ ءِ، شکر۔ ساہ رو تو کئے؟ ہاں قرباناں لالو بیڈگی، شکرا بگر۔ ای ہم گنجے کہ یہ گرانی ءِ دورہ تو زندگ ئے، تئی ساہ رو تو کئے؟ بارے تو حال کن، تو مرچی قرباناں اینگو؟ من ترا چی بگوشاں واجہ دین و ناسی، یہ گرانی ءَ مردم سریں پروش کت۔ مرگ و گوشت و ماہیگ و دیریں گپے۔ ہمے بٹ و چٹنی ءَ مردم پریشان کتہ۔ نہ وے قرباناں لالو بینڈگی، تئی گپ راست انت، بلے ایشانی واسطہ دست پاد سرینگ لوٹی۔ اڑے دستا کہ دست سر کنے نندے، پہ نندگا و نرسی قرباناں نہ؟ ایشی واسطہ کاربار کنگ لوٹی۔ اڑے راست گوشی، ہمے کاربار گپ سرا من یاد ات۔ بارے تو مرچا چہ کاربار کنگا ئے قرباناں؟ واجہ کاربار کجیں؟ پیسرا ہمے واجہ رستم ءِ ملک منا گونا پہ شریکیں۔ پرے سال و پرا سالیں چار پاد نام نہ رسے، من بہا کت وتی گزران کو۔ بلے واجہ رستم ءَ وتی ملک پگ ءَ۔ نی من ہنچو اللہ ءِ امیتاں نشتگاں۔ مرچاں من جانا ہوں کم کہ چو واج واج نہ ہاں۔ من تئی کرا اتکگاں۔ منا 1000 کلدار بدئے گوں، من رواں تربتا وتی علاجا کناں و تئی زراں پدا من ترا دئیاں۔ اڑے جہندم کن یہ ملک و ڈگاراں، منی گپا گر، کارباروں بکن، کاربار توکا پولوں سک مچیں۔ اڑے تو پرچا کارباروں نکنے؟ نی تو وت بگوش، ہر رو کئے کئے وام داتیں؟ پدا یہ وام یک انچیں سلیں عادتے، مردم یک برے وام بزیری، تا زندگی یہ چمجالی عادت و یہ جانا چہ در نئے قربانا۔ تئی گپ راستاں منی واجہ۔ وام یک سلیں عادتے، بلے کاربار واسطہ منی واجہ نقشی لوٹی۔ من یہ نقشیاں چہ اشکو بیاراں؟ منی کرا و ٹونگی ئیں پئیے نے بہتاواں۔ نہ وے قرباناں لالو جان، نیستی زنگا مجن۔ منی گپا گر، من ترا یک مپت سوجے دیاں۔ بزیر یہ ماشینے، بجلی ایران لائنا۔ ماہیا چہ پد تو پول قبرائے کشے، تو پول نامائے نزانے قربانا۔ ترا میار پنے منی واجہ۔ تو نوکیں سیٹی ئے، تئی کرا زر مچیں، بلے یہ گاڑی زر نہ، من اشکو بیاراں، من ترا پیسرا گواں کہ منی کرا یا ٹونگی ئیں پئیے نے، تو پرچا سرپد نہ بے بہتاوا؟ نہ وے قربانا لالو بینڈگی، تو پرچا گم کنے؟ ماشین و مرچاں سک ارزانہ۔ اڑے سند والا ترا 10 میلیون تومنا رسن۔ اڑے بغیر سند ترا 5 میلیون تومنا وشی آئے رسن۔ بزیر یا ماشینی، بجنے ایران لائنا۔ اڑے پرواہ نی، ترا اگن ایران لائنا گجران کرا ترسی، بجنی تربتے گو منج لائنا۔ تو پول قبرائے کشے، تو پرچا گم کنے قربانا؟ تا ہوں لیب کنے بہتاوا۔ اگاں اینچو لک منی گورا بیتے پہ گاڑی زیرگا، من پہ 1000 کلدارا تئی گورا وتی نک تل نہ برتگا۔ تو پرچا سرپد نہ بیں بہتاوا؟ اڑے من ترا ہمے واسطہ گوشگایاں لالو بینڈگی کہ کاربارم بکن۔ اگاں تو کاربار بکنے، اے ہزاریں پولانی وام زیرگا بیحال بے۔ تو سرپد بیتے کہ من ترا چی گوشگایاں نہ قرباناں؟ ہئو، شریں، شریں واجہ، من سرپد بیتاں۔ وہدے منی کرا کاربار ء زر بی، گڑا من گاڑی وکے زیراں کاربار کناں۔ تئی مہربانی کہ تو منا یہ سوج داتاں۔ نی منا بل کہ من رواں۔ اوہ منی اللہ، چون گڑا؟ اڑے تو و زہر کو لالو بینڈگی، من و ترا چکاسگا اتاں، بلے من باز وش بیتاں کہ تو چینچو بزگ و عذاب ئے۔ بازیں شد و بیماریا تئی چم توکا شتگاں۔ صد آفرین انت ترا کہ ہنگت تئی ہوش برجاہ انت۔ نی من زاناں کہ منی ہزاریں پول گار نہ باں۔ بزی قربانو۔ اڑے بزی دلا بیار۔ اڑے بزی نہ۔ بیارے تو باز گوشیں گڑا من زیرانے۔ واجہ ناسی جان، ما تی باز منتواراں۔ وش قربان۔ وش۔ وش۔ گونڈو سلام کنے۔ من جلدی واپس کناں۔ وش، وش، وش۔ اڑے بی بی سی وہد و ہلاس انت۔ بچہ تو کور ئے، میں نہ کنے۔ کیا؟ تو منا گو کور؟ ہاؤ، من ترا گو کور، بین گو۔ تو منا گو کور؟ پرچا؟ ہاؤ، من ترا گو، تو کور ئے، میں نہ کنے، روچ روا مردم لگت کنے۔ ترا لگ گیا گڑا، تو منا چی کنے؟ تو منا چی کنے؟ من چی کناں؟ من چوش کناں۔ اے پہلوان، شرافت گو من برو، منی زہرا پاد مکن۔ اگاں نا۔ اگاں نا چی؟ بے ادب۔ نی بس اے پہلوان، وتی دستاں بدار۔ اگاں نا۔ پدا گوشی اگاں نا۔ اگاں چی؟ چہ منی گوش پردہ درتاں۔ پہلوان، اگاں نا چی؟ تو مردے ئے، گڑا بیا بگر منا۔ بس ولدا بیا بگری۔ براتاں، ما شمارا مرچی اے واسطہ لوٹتا کہ ما شمئے شگر و منتا گراں کہ شما وتی قیمتیاں وہد ندر کتا و منی بیٹکا اتکگے کستیں۔ پرچا کہ بید شما ما ہچے نہ ہاں۔ یہ نام، یہ عزت شما منا بخشتا کستیں۔ چونائیا شما معلوم بہ بے کہ نوکیں ووٹانی وہد نی نزیکیں۔ و شما انچو کہ منا پیسرا ووٹ داتگ و کامیاب کتگ، منا امید ایں شما اے رندی منا پدا ووٹ دئیت، کامیاب کنے کستیں۔ پرچا کہ شما وتی میتگانی مستر و کماش ئے۔ وتی مردماں مہلو گوش گو بکنے کہ وتی ووٹا بس منا بدیئے۔ من کہ کامیاب بیتاں، منا وعدہ ایں کہ سرکار منا ہرچ گند کسڑی دا، من شمارا دیان گوں۔ یس، یس۔ بلے واجہ، مردم گوشاں شما۔ آلو بیگی، بل مردماں و بنے مردم ڈولا۔ ایکچولی، سمبڈی ٹیل کہ گوستگیں سالاں ما و مئے سرکارا ہچ نہ کتا۔ مردم سیاہیں دروگ بنداں کستیں، you know, مئے سرکارا باز مزنیں مزنیں کار کتا۔ بلے افسوس کہ ہنی شما اے نہ گندے۔ انشاءاللہ دگہ 15 20 سالا بعد مئے کتگیں کار وت گپ جناں کہ ما اشیں۔ شما بس اے رندی منا ووٹ بدیت و کامیاب کنیت۔ منا وعدہ ایں کہ من شمئے واسطہ یک زنڈیں اسپتالے بنداں، پر کناں درمانا شہر گورے۔ کس شمئے نامائے نگی کستیں، شمئے چکانی تعلیم پہ مفت، شمئے علاج پہ مفت، سوروا بگر تاں بلوا درستا پہل کناں۔ اے منی قول ایں گوں شما۔ یس۔ واجہ من گپے بکن۔ واجہ گپ اشیں کہ ما بازار پہکیں مردماں اے رندا ہمے فیصلہ کتا کہ ما کسا ووٹ نہ دیں و کامیاب نہ کئیں۔ پرچا کہ ما شمارا ہر وھدا ووٹ دیں و کامیاب کہ کئیں، شما کلا کہ کامیاب رندا مارا غریباں پجا نیارے کہ ما کوا اتکی، کئی سیاد و کئی وارثیں کولگا تی دپے۔ او واجہ تو اے گپا مکن کہ ادا ترقی بوگا ایں، ایشانی فائدہ مارا غریباں رسی۔ اے گپا تو اوں زانے، من اوں زاناں، او ادے نندوکیں پاکیں مردم زاناں، تو سرپداں، اے پہ مئے واسطہ نہ۔ ما حیراناں کہ ہر وھدا کہ ووٹان وھد نزدیک باں، شما کرا دگہ دروگ نی۔ بس ہمے مپتیں وعدہ کنے کہ ما شمارا گھنٹہ دیں، ما شمارا ریگ دیں، ما شما واسطہ اسپتال بندیں، آپ و بجلی دیں۔ اے 5 سالا چہ گیش ایں، شما انچو مارا کلاگ زورگا ئے۔ بس مارا دگہ کلاگ زورا، شما مارا کلاگ مزورے، کولگاں تی دپے۔ ہاں واجہاں، لالا ہیبتان جان راست گوشی۔ اے ووٹ موٹاں پہ ما ہچی گون نیست۔ ما وتی وقت ءَ چیا برباد بکنیں؟ اے مارا کار ووٹاں نیست، ما ریکمنڈ نماز وھد دیں، شما وتی مست وتی۔ ما ہم رہیں۔ یا اللہ، مدد۔ ہیبتان، ہیبتان، مردم گنوک کستیں۔ کسی مجال نہ بیتا کہ بجارے دیم 20 کپیک۔ ہیبتان، ہیبتان۔ واجہ بانک گوشی سوارگ تیارے، بیارانے۔ گیوک، ہنی ما سک پریشاناں۔ سک پریشاناں کستیں۔ و یہ پریشانی منا ہیبتانا داتگاں۔ ہیبتان منا ہنچو زہر آئیگی آئی سرا، دل گوشی بگرے گٹا کستیں۔ واجہ، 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 واجہ تو منا کشت۔ واجہ۔ واجہ ترا گپے بگوشاں زہر نہ گرے؟ کیوک؟ یک گپے نا، 100 گپ بگوش کستیں۔ بلے گندے مرچی تو یک بے رمیں گپے کو، تئی زبان ءَ چہ بنائے وجہ کستیں۔ واجہ، سرا سرد کن، زہر مگر، زہر گرگا مردم دائما غلطیں فیصلہ کن۔ واجہ ترا گپے بگوشاں۔ یس۔ یس، کیوک، یس۔ یس، کیوک۔ کیوک، واکی تو راست گوشے۔ مردم دپ دپارا پچ گر، تو بزاں آ کشت کستیں۔ نی من گوں ہیبتانا ہنچیں لیبیا لیب کناں، یک ہنچیں لیبیا گوں لیب کناں کہ نہ لیب ہلاس بہ بی، نہ کہ ہیبتانی یہ کستیں۔ یس کیوک، یس۔ عزیز جان، او منی پہ عزیز جان۔ یا کولگا؟ منی پہ تو چوکا، برو چارشنبے کرا۔ بگو منی پتا منا رد داتا، سیری شریں گورے ماہی بدے، و تو سرے کی پیکا پوری بند دپے، بکایا زور بیا۔ ابا بلکہ چارشنبے اودا نہ ایں۔ چارشنبے اودا نہ، غلام جان ہموت ناکو شنبے چو تو بگوشی تو سرگ مرگ دا روپ بیا پوری بند دپے۔ ابا غلام اچھی مورے کجا سرگی پرکاں؟ تو منی نام ابا کو اے بتانا را را ترا وت دانتے۔ کم کو تو بود ما کا نابود۔ ابا بلے سرگی زیراں۔ یا روپیہ بود، ڈاکی کا تو گڈ گڈ نہ کی بزمیں۔ ابا ما سرگی زیراں۔ چل نہ زیراں سرگی۔ آ سب کدا دور بیا۔ آ سرگی دور، سرگی دور۔ چیکے سمرو آپ پورے کے پورے۔ بچا، ادے شنکو تی پس ہمے گسا ایں؟ آو ناکو، ہمدا نشتا برو۔ السلام علیکم لالا بتا۔ وعلیکم السلام۔ علی چون ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، شاڈ ئے، کولی کا؟ اللہ شکر ایں، تو چون ئے؟ بس اللہ شکر ایں، ہیر ایں۔ تو مزنیں کار چو ڈکی تیز کنگ ئے، خیر ایں؟ آئی، متا پا کول کتگ کہ ما وش تر بئیں۔ بس اے کشے اللہ ناما ایرات کئیں۔ نو تروشتی است، ما تو کشنے اللہ نام سرا ایرات کی کول گتی دپے۔ تو کدے کشے؟ پریشان مبو، ما کشنے تی بہرا راہ دی کول گتی دپے۔ لالا بتا تو گپے صحیح ئے۔ بیچارگیں گنگزار دوشی وفات بوتا۔ پرسا کائے گو؟ نہ کائے۔ آؤ۔ انا للہ و انا الیہ راجعون۔ اے واقعہ کدی بوتا؟ چون بوتا؟ تاکہ زیکا اے مرد وشاش بشاش ترگا ہا۔ زنا بیمار بوتا کولگاں تی دپے؟ جی نہ، بیچارہ وشیں مردمے بوتا۔ ہچ وڑیں بیماری نہ بوتا۔ پریڑی من ودی مست دپا۔ من اوشی منی بچکے سوریں۔ منی بجاری تیار کن۔ دوشی اچانک پادگے لگوشتا چاہ تا کپتا مرتا۔ چاہ تا کپتا مرتا؟ اے چون؟ منی سر ہچ پہ بوگا نہ کہ تو چونے گپ کنگا کولگا تی دپے۔ تو گوں تی ٹوہیں سرا سرپد نہ بے۔ چاہ آئی ڈکے دپا بوتا۔ دوشی تہاری شپا مے مے نہ کرتا، چاہ تا کپتا مرتا۔ علی جان تو مشکرا کنگا ہے کولگا تی دپے۔ اے گنگزار تنا مکیس کی بوتا کہ چاہ تا کپی تو میری؟ او اے بلائے نہ آرے گنگزار چاہ تا چون کپی تو میری کولگا تی دپے؟ گڑا شر نہ، چاہ ہم بلائیں ٹوہیں چاہی بوتا۔ تو نوں منا گنوک کنگا ہے کولگا تی دپے۔ تو بلکہ چو گوشگ لوٹے کہ چاہ بلائیں مزنیں پیالے ہی تہا بوتا کولگا تی دپے۔ بے سد، چاہ تنگی پیالے تہا بوت کن؟ بوزو، زنا شمئے علاقہ چاہ جگ تہا کناں توراں کولگا تی دپے؟ تو صحبینی میں نوکوش کرتا پرچہ سرپد نہ بے۔ چاہ بابا چاہ، چاہاں نزانے، مردم شیماز زوراں، ڈول بنداں، چاہ ایر دیاں، آپ کشاں چوچو، ہمیشہ اوشاں چاہ ہمیش تا کپتا مرتا۔ یا منی رب، یا منی رب، تو بگیر نہیں پر منی نوکوشی دا تو کہ چاہ کپتا مرتا، چاہ کپتا مرتا، وہ چاہ تا کپتا مرتا۔ ما تو بگیر حیران کہ اے بلائیں نارے گنگزار چاہ تا چو تو کپی تو میری، تو لیب کرے علی جان۔ یا منی رب۔ اڑے ناسرپد، ہمے پنجگوری زبان چاہ تے نہ گوشاں، چاہ ہی گوشاں۔ بزو، تی پنجگورا کہ چاہ تا چاہ گوشاں۔ وہ چاہ چی شربت گوشاں کولی وتی دپا۔ بس کا، بس کا تو زہم جا، بریا مرد پرسا، بریا۔ جنے ما تو، ما روگا پرسا ہی، گنگزارے گا، ای ڈکی ما چلو یہ کام۔ تو زہم جا، تو یا گشتا پنجگورا تا دوران نہ سکے۔ تو کائے پنجگورا؟ چاہ تا ہی نہ ماما تو۔ چاہ، چاہ ہم نہ۔ بیڑگی جان۔ وعلیکم سلام۔ گڑا تئی طبیعت چونیں بیڑگی جان قربانو؟ منا ہمے گمان بیت تو سک بیمار بیتگے۔ نی چون ئے تو؟ گڑا ما ادا گوزگا اتاں۔ گڑا منی دلا گوشت کہ برو بیڑگی جانا بچار۔ من ہیال گوشی تو وشترے قربانا، نہ؟ وش نہیں کجیں دینو جان۔ منا تب پنچناکاں کو۔ تو بھی مشوتا بھی اسپتالا۔ ڈاکٹر درائے دنیا ءِ گولی و درمان ایک تو داتا منا۔ بلے اے ڈاکٹر کئے سرپد کن کہ مئے پیمیں گریبیں مردمے کرا اے درمانانی گرگا زر کجے؟ ما حیراناں، اے سرکار ءِ مفتی دوا و درمان کجا رواں؟ منی سر و ہچ پر نبی۔ چوشا کارا؟ اوڑے بیزی، ما وتی وام گپتا، اے و پری رسوائی اے۔ اوڑے قربان بیڑگی جان، تو راست گوشے۔ اے درمان گولی چہ گریب دسترسا ڈن اے۔ اوڑے زیرگ وڑو نہ قربانو۔ بلے تو پریشان مبی۔ اوڑے ما وتی وامانی گرگا نیاتکگوں۔ تئی چارگا آتکگوں قربانو۔ بلے گپے زانے، ہمے وام یک سلیں چیزے۔ مردم آپ غیرتا با قربانو۔ تو سرکچ ورگائے، من ترا چی گوشگاں نہ قربانو۔ ہاں منی واجہ، من زاناں کہ وام شریں چیزے نہیں۔ و مردم واما پہ شوق نہ زیری۔ مردم مجبور بی واما زیری۔ و من مجبور بیتگاں من وام زرتاں۔ بلے من وشتر باں، کار کناں، کایاں تئی زراں دست وت پہ تو رسیناں۔ من تو چون ہم مجبور بباں کہ من اینی وڑے۔ اوڑے بل اے گپاں بیڑگی جان قربانو۔ اوڑے من ترا سوجے داتگا مرد کاربار بکن۔ بلے تو کاربار کنگائے؟ پرچا کہ کاربار توکا پول سک مچے قربانو۔ واجہ نینو ترا میار پنڈے۔ تو نوکیں سیٹھی ئے۔ تو گپتگ داشتہ کاربار کن، کاربار کن۔ گڑا خدائے بندہ کاربار واسطہ زر لوٹی، اے زر من اشکو بیاراں۔ تو پرچا سرپد نہ بئے خدائے بندو، تو شریں زوراکی ئے، اے وڑے۔ اوڑے قربانو بیڑگی جان، پول گپ اینچو نہیں، من ترا یک مفت سوجے دیاں۔ 5 لاکھ کا پچ کن یک پرچون دکانے۔ اوڑے ایشی توکا مان کن شکر، روگن، چای تاک، اے دگر و آ دگر شر پر کن۔ اوڑے اے کاربار توکا پول سک مچے۔ رندا تو پول نامے نزانے قربانا۔ سرپد بیتے من ترا چی گوشگاں نہ؟ واجہ دینا، ترا رازی گپے بگوشاں۔ بگوش قربانا، بگوش۔ رازی گپ ایشے کہ منا ڈاکٹرا باز گپ جنگا منع کتا۔ تو اگاں دلا نیارے، من کمکیں وپساں آرام کناں۔ تو چی گوشے؟ من کمکیں وپساں۔ اوڑے وپس آرام کن۔ اوڑے من وتی وامانی گرگا نیاتکگتوں۔ تئی چارگا آتکگتوں قربانا۔ اوڑے پہ ورگ وپسگا برستی، گڑا سک شر۔ گڑا کسا کاربار نکتگا۔ اوڑے ایشی مال ورگ وپسگے مشکلیں اے کاربار بکن۔ اوڑے وشے، گڑا من روگا یوں۔ وشے۔ راست گوشتا مئے اہدی مردماں کہ دورسریں کورا مدار و نوک پیسگیں واما مکن۔ اے و نوک پیسگیں، ایشی زر پہ چم دیتا، اے وڑ کناں۔ السلام علیکم ہیبتان، کستیں؟ وعلیکم السلام واجہ۔ ہیبتان۔ ہیبتان، جوڑے، ڈڈے، شرے، شر جوڑے۔ اچھا، شکر خدا ہے، سار ہو تو کہ؟ واجہ بیجا ایرے، تو مرچی اینگو کول گتی دپے۔ یس، ہیبتان، یس۔ چدا گوزگا اتاں، ترا دیت۔ دلا گوشت کہ ترا کمکے بچاراں کستیں۔ اے پدا یک گونڈکیں کارے ہم ہست۔ بزو، واجہ اے تئی وتی لائقی اے، ترا پما کار کپتا۔ تو حکم کن واجہ، چکار کولگا تئی دپے۔ ہیبتان، تئی ہمے گپ منا باز وش بی کستیں، کولیگاں تئی دپے۔ واقعی، واقعی تو بہداریں مردے ئے۔ ترا تقریباً 20 سال بی تو مندا نشتگے، بلے تئی زبان درنگا بدل نہ بیتا و ہچ پرک نیاتکا کستیں۔ بوزو، تو ہوں لیب کنے کولیگاں تئی دپے۔ واجہ اے مئے مادری زبان اے، بلے من مندا سور و سانگ کتا، بلے منی ناپا کلاہو چچک بنا کلے، شہ چتو بی حال کت کئیں؟ ارے واجہ تو گو من پہ کاری آتکگ، تو کار نام نگے کولیگاں تئی دپے۔ یس، ہیبتان جان، یس، کستیں من پہک بے حالاں۔ راست گوشی، من اشکتا کہ ترا کاغذات والائیں ڈبل جوری ہست و تو گشتا من بہائی کناں۔ ایران راستی اے؟ ای واجہ کولیگاں تئی دپے، ما چے فیصلہ کتگا۔ پچے کہ متا پہ دو ڈگار و راستہ پت نیمگا چو گوانڈی گیر آباداں۔ نوں منا نقدی پیسہ ہی نہیں۔ من گوں ہمے گاڑیا بائے کئیں، انجلے زوریں ڈگارا جئیں، اس پوستی کڑا بے چماٹا کشیں بائے کئیں لاپی درگیجیں۔ و پدا بلوچیا ہوں گوشاں کہ گناہ وتی مالا کتا، حقیقت واجہ نہ کولیگا تئی دپے۔ گڈ ہیبتان، گڈ۔ واقعی تو بہداریں مردے ئے کستیں۔ پرچا کہ زمین غیر آباد کنگ شریں گپے نہ ایں۔ منا ہم گاڑی یے زیرگیگیں، بارے تو وتی گاڑی قیمت چنچو کتا کستیں؟ بلے من اشکتا تئی گاڑی ماڈلا کوہنیں، کوہنیں مرچاں قیمت نیاراں کستیں۔ بوزو، واجہ ماڈلا چون کنے گرادے وری کولیگاں تئی دپے؟ ماڈلا ورنا ایں، 85 سال کستریں۔ و پدا کاغذات والا ہی۔ ما قیمت کتا واجہ 6 لکھ، بلے اگاں توئی زورے، گڑا 5 لکھ و نیما تئیگے۔ بلے ما زرا کیش لوٹے، وام کاربار ما نہ کئی کولیگاں تئی دپے۔ گڈ ہیبتان جان، گڈ کستیں۔ منا تئی دشکیں گپ سک دوست بی۔ مردم گوشاں کہ گپا حقے بجان، لٹا پہ براتا بوار کستیں۔ پرچا کہ منا ہم وامی چیز دوست نبی۔ اگاں من تئی گاڑیا زیراں، گڑا زر کیشاں ہیبتان جان، کیش کستیں۔ گڑا شریں واجہ، تو چوکا باندا بیا منی ڈگار سرا، من گاڑیا کارینگو۔ تو بچاری اگاں ترا دوست بو، گڑا سودا مودا ٹہینے کولیگاں تئی دپے۔ وشیں گڑا باندا ما کایاں، گاڑیا بیار گوں ہمدا کستیں۔ ای، ای واجہ۔ او۔ من تو ودارا کئی ڈگار سرا۔ شریں، وشیں۔ وش، وش۔ کمو کمو ہبر باز بازا کشی، کمو کمو ہبر باز بازا کشی۔ من دنیا گشی وتی زہرا گشی، من دنیا گشی وتی زہرا گشی۔ کمو کمو ہبر باز بازا کشی، کمو کمو ہبر باز بازا کشی۔ من دنیا گشی وتی زہرا گشی، من دنیا گشی وتی زہرا گشی۔ کمو کمو ہبر۔ انچیں گپے بجا مارا باور ببی، دنیا دارے زبان کارچ و کنجر ببی۔ انچیں گپے بجا مارا مارا باور بہ بی۔ دنیا دارے زبان کارچ و کنجر بہ بی۔ چم ارسیگ باں زرد دریا وشی، چم ارسیگ باں زرد دریا وشی۔ من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی۔ کمو کمو ہبر۔ من گنوکی نیاں پہ وتی گاریا، ساہ و سر بستگاں تئی وفاداریا۔ من گنوکی نیاں پہ وتی گاریا، ساہ و سر بستگاں تئی وفاداریا۔ چو ہر کس منا بے وفائی گوشی، چو ہر کس منا بے وفائی گوشی۔ من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی۔ کمو کمو ہبر۔ کسی پرواہ نہ کو من تئی یاترا، کسی گپ گوش نہ دا چیر و سر ظاہرا۔ کسی پرواہ نہ کو من تئی یاترا، کسی گپ گوش نہ دا چیر و سر ظاہرا۔ تئی محبت منا بے سلاح کشی، تئی محبت منا بے سلاح کشی۔ من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی۔ کمو کمو ہبر۔ کس چو بزگ نکاں زندگی آ وتا، تو کجا کجا تئی عزیز وفا۔ کس چو بزگ نکاں زندگی آ وتا، تو کجا کجا تئی عزیز وفا۔ اے وڑا دل تئی باندا گوما پشی، اے وڑا دل تئی باندا گوما پشی۔ من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی۔ کمو کمو ہبر باز بازا پشی، کمو کمو ہبر باز بازا پشی۔ من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی، من دنیا گوشی وتی زہرا گوشی۔ متو۔ ای کئی گدا برو پٹی آپ بیا ما تو نہ کوشت۔ صبر کن تکا دوچرا آپ کارا۔ نیک با تئی گدا دوچا گیج با الاس نہ با۔ ما پٹی آپ لوٹا صبر کن گدا دوچیں۔ جھندم کتی گدا۔ گردن اوشکیں۔ آہ، یا اللہ۔ بوزو۔ روچ رحمان ء لیٹ روکیں، ہمدا نشتہ، بلے وتی دست دل نمک لیٹ ء بند بکئی۔ نہ گوشے ایران بجلی، گوشے تئی پت میراث ترا چوگوانڈے دات کہ بند کنگ نامے نہ زانے، نگبتو۔ ایشی بل کے، چہ پیسہ کے، چہ پیسہ کے دا کول گتی دپے۔ روچ رحمان لیٹ روکیں ترا استار بجن کو جنین، جنین نہ بوتے تو۔ یا، ترا چونی ہے بتا، لیٹ بند کن، چطور گندا؟ تو کور تے میں نکن گندو چلایا۔ تو وا کور بات چرات میں مگناتے مت تو ترا دل بھی میں چوشی دعا دے تو۔ اے پیسرا لیٹ نہ بوتا، بلے ترا شک شکی چیر بوتا، تو نہ گوشت من میم نہ کئی۔ ما حیران شما جنینانی مکر ہنر ایل آں۔ اے پیسرا لیٹ نہ بوتا، شما درستیں کار کتگا، نوں شما گد دوتک نہ کئی۔ ما سر ششت نہ کئی، بے لیٹا، بے لیٹا ورگ اڈ کت نہ کئی، بے لیٹا ورگ وارت نہ کئی۔ تو مارا تین دلا داتا، ترا کلاہ کلیر بجن کو جنینی پہ کول گتی دپے۔ شرے، شرے، مسرا درد مدے۔ پر لائٹ ء روک ء کم پش کپتہ دو چانے۔ ٹیم نیست، کم کم چالو بی، برو کم کم آ چارت، پرچا سرپد نہ بئے۔ شرے متو، تو ای گداں دوچے، پکے دوچے ایر کنگا ہے؟ عزیز جان سیر واسطہ نہیں پکے۔ بوزو، نیک با دنا ودا کہ عزیز جان سور واد بیتے، نوکی نوکی دوچ درکے، نوکی نوکی ڈیزائن درکے۔ تر گپے بوشی متو، تو ای گداں ہر رو دوچ ویل جا جاتا شنتہ بند کنے، ایشا روچے نہ روچے یک یکی گوراکا چو کم کم پیما شوق شوق بو، ما چو سمیت پیما ترا شوق شوقا چارا کول گتی دپے۔ بکیال دے چارا، یہ دپ حلوا، کجا سمیت کم کم کجا من تو؟ اے ما تو ما وتی بارے زانے کہ ما چو شر رنگی نیا، بلے تو چو کم کم آرام تو شے کم تنے۔ اے، تی پونزا بچا ماشاءاللہ پورا کم کم پونزی۔ چم و ماسی تلسی ہے گا۔ پیشانی کا بچا ماشاءاللہ پورا کشش ہے گا۔ تو زالے ہمیں پٹاں چا مار وارت۔ اگا تی پٹ کاش بوتے نا نا، تو امام علی ما تی درمندر بوتے کہ تا کولی گا تی دپے۔ بس تی چالاکی نلوٹی مزالت شدی گے۔ چی تاریخ منو نائے کارا انی۔ ما تو پٹے شیر بیار گوں۔ بوزو۔ پہ پٹی شیر دانگے ناہ واسطہ انچو تعریف، کوا کم کم کشش و کوا تو چو کملکا دو قدم دیما ہے۔ اے چہ نہ کوئی گوشا کہ ویرلس ظالم۔ منا معاف کن، ما کولیگاں تی لیٹانی۔ تو منا پہ بایا دل نبے۔ بلے تو زانے کہ ای ایبتاں سک مجبوریں۔ پرچا کہ مرچا تو پترو چو آپ پیما گلاٹے۔ تی انجل پرزا پار درو دیلہاں۔ من ترا راستا تاب دی، تو چپا تاب کنے۔ من زانیں کہ تو کاغذات والا ہی، بلے تو چہ متا پہ ڈگارا شتے نے کہ گیر آبادیں۔ پمیشکا من ترا 5 لکھ و نیما بہائے کئیں، بلے دوست گوں تو دزبندی ایں۔ تک ہفتگی آرام اینگر آنگر نہ کنے۔ ہفتگی چہ رند گڑا تئی تبیں۔ تو وتی دلا مزن کن۔ ما اوں کوشش کئیں کہ تو پدا منا یاد میائے، کولیگاں تی لیٹانی۔ ابا، ترا چون ایں؟ تو گوں کے گپا ئے؟ شریں ابا، 10 کلدار دے نا۔ وشیں بلوچی فلمے لگتا۔ من چونے 10 رندا چارتا، بلے ایشی قصہ من سمجھا نیتکا۔ یک دے یک برے منی سمجھا بے، من بیتگین کناں۔ بوزو، یک فلمے کہ تو 10 رندا چارتو انگا قصہ سرپد نہ ئے۔ انگا ہمیش گوشی کہ من بلوچی فلمانی ایرہ باں۔ یا منی رب، کولیگاں تی رحمتانی، منا چونے پدگیں اولادے داتا کہ ارے ریش دردا نوارتیں۔ برو گاڑیا سپا کا واجہ کہ گاڑیا زور زر رندا من ترا 10 کلدار دیں۔ برو جہندم بو۔ 10 کلدار دے گڑا؟ اے تر دیں، برو گاڑیا سپا کا۔ پکا دے؟ اے تر دیں، برو جہندم بو۔ اے بیچارہ دیر کو۔ دنی ودی و بیات کہ کولیگا منی دپے۔ من لائک گاڑی سپا کنگا، ابا 10 کلدار منی دلا نکپاں، بلے شوقا قیمت نہیں۔ گندے منا یک برے بلوچی فلماں چانس برسی، من مشہور بباں، منا وعدہ ایں کہ من ابا ءِ کیسگ زران دزگا یلہ دیاں۔ بے شرم گو بچی بے، بزاں من کیسگ زران تو دزگا ہے۔ نالے تو شوم جت گو بچی بے، بے غیرت۔ باغ نہ فرمائی ما بے غیرت گو بچی بے۔ السلام علیکم، ہیبتان۔ وعلیکم السلام۔ ہیبتان۔ جوڑے۔ جوڑے۔ جوڑے، شادے۔ اللہ تعالی جوڑ بکا۔ اللہ تعالی جوڑ بکا، جوڑے۔ الحمدللہ۔ یہ بچل کہ میا چیئے تو تا چنا کتا کستیں۔ ارے شیطانی بچی، اب سرپد نبی۔ بیا جو گاڑی بچا پیا۔ ہو، ہو، چارے نے۔ ہیبتان، معاف کن، کم کی دیر بی کستیں۔ ما گوشاں تو دیر میں ودارا ئے۔ اے نو، اے شما دیر نہ کت، شما پہ وہد آتکگے۔ واجہ گاڑی، ایشی بچاری کولی وتی دپے۔ ہو۔ واجہ؟ ہاں، کیو؟ واجہ ہیبتان گاڑی گندگا سک نوک منا دوست بی۔ ہیبتان، کول کیو کہگا؟ گندگا وتی گاڑی سک شریں، بارے روگا چطوریں؟ چو مبی کہ انچکا بروت گرم بکاں کستیں۔ اے نہ واجہ، اے گاڑی وہ گرم کنتے، روگا ماشاءاللہ پورا ہیلی کاپٹری۔ تو یک برے سوار بیت، دل نوش پدا ایر بیا کولگا تی دپے۔ او نا۔ واجہ، چونکہ واجہ ہیبتان کشی گاڑی مٹ نے، بہتر ہمشی تو بزیری بچارے، دوست بی رند سودا بجنے۔ واجہ کیوک راست گوشگی۔ ترا پورا حق ہستے، تو سوار بو بچاری، اگہ ترا دوست بو، و رند منی پیسے ہم بدا کولگا تی دپے۔ گڈ، ہیبتان جان، گڈ، واقعی تو بہداریں مردے کستیں۔ وہدگیں مردمان گوشتا، کارا بکاں پکا و رندا مجان چکا کستیں۔ من تئی گاڑیا سوار باں، چارانی گونڈکیں چکرے جناں۔ منا دوست بی، تئی زراں تر دیاں، شے در من گوانا کستیں۔ مسئلہ نہیں واجہ، چابی توکا بچائے واجہ، قربانی پتی واسطہ گاڑی۔ چارانی۔ قربانی۔ کیوک، تو جی واجہ۔ واجہ کرا بنند، ما چو چکری جنان کایاں۔ شر، شر۔ شریں۔ انشاءاللہ۔ سرپد بیتے نا؟ ہو، ہو واجہ۔ ہو۔ بیچارے واجہ۔ ماشاءاللہ پورا ہیلی کاپٹری۔ ارے واجہ پورا۔ ہو، اشکینے۔ یہ تر گپے گوشی؟ یہ منی گاڑی تی واجہ 5 لاکھ و نیم پورا چتا۔ ہاں، ہاں۔ آئی گاڑی ماٹ نیستی۔ ہاں، ماشاءاللہ ہیلی کاپٹری۔ نوکے وشے۔ شریک، یہ تو یہ واجہ کرا کار ہے، تن امن آئی دا، اگر جو خدا نامہ کار ہے تو۔ نہ، نہ، کجھ بھی نگری چونڈے دانتے۔ یہ باز غنیمت ہے۔ اللہ شکر ہے۔ شکر خدا ہے۔ واجہ ہیبتان، منا واجہ کاری بستہ، من بے حالاں۔ تو بلی واجہ کئیت، ما کمو رواں کارا کناں، کایاں گڑا واجہ کئے۔ تو رے؟ ہاں، ما ہنی کایاں، واجہ کئیت، ما کایاں۔ شر، ما انتظار واجہ ہے۔ وعلیکم السلام۔ شما دیر کو، شما اے دکان روان کہاں؟ ہاں۔ ارے گاڑی خراب بو، دگہ ویلی آگے۔ کیو ہوں گار بو نہ اتک۔ ادا نندگا پائدہ نی، ہیبتان، برو لوگا، بلکہ لوگا کیتے۔ شتر لوگا ری۔ مولو بینڈگی ءَ 1000 کلدار وام داتگ ءَ۔ ترا گوشتی کہ ہپتگے رند من تئی پولان دیاں۔ گڑا مرچی سئے ہپتگے حرام ہچ پولان ذکرا نکن۔ من ہیال گوشی، اے مرد کاربار مطلب ہچ سرپد نبی۔ بہتر ہمشی کہ لوگ ءَ برواں، بلکہ منا گندی پولانی ہیالا کپی۔ ہو، ہمے وڑا ہنچوش کناں۔ ہو۔ اوڑے نیاتک۔ ہاں۔ اوڑے منو دینک ناسی قربانو۔ بیا، بیا۔ ما پاچے۔ ہاں قربانو، پیدا کن، پیدا کن۔ اللہ منی ہاں۔ سلام علیکم۔ علیکم سلام۔ چون تو جوڑ ئے، تو ڈاٹ ئے، تو شایسرا جوڑ بیتگے، تو شایسرا ڈاٹ بیتگے، واش و خیر و برابر زنگ ئے۔ اللہ ترا واش و خیر و برابر زنگ بکن۔ اڑے منی ہیالا لالو بیندگی تو مرچی پدا تپیگے۔ اے تپ ترا یلو ندا۔ او، قربان مرچی تئی جان چو برپا ایرے وا۔ انگو تپے منی حال نانے وجہ، ہمیں واسطہ منی جان سردیں۔ اڑے قربان لالو جان بیندگی، پریشان مبی، وتی کتگ و نارگا کم کن۔ اڑے من تئی چارگا اتکگاں، وتی وامانی گرگا و نیاتکگاں نہ۔ من ترا گپے بگوشاں۔ اڑے تئی بیماری ءِ بن ہمے بیکاری ایں۔ ہمے بازیں وپسگاں ترا بیمار کتا۔ تو چو بکن، کاربار بکن۔ تو پرچا کاربار نہ کنے؟ اڑے منی یک گپے بزی، گرماگ پیداگیں، بجا یک برپ مشینے۔ ما بازار دراہیں مردم تئی کرا کائیں برپ زیرگا۔ پرچا کہ برپ کاربار توکا پولوں سک بازیں۔ تو سرپد بیتے ما ترا چی گوشگاں نہ قرباناں؟ من آہوں گوں ارماں کہ ما تئی کرا وام زرتا، پہ 1000 کلدار میں تام غیرتی برتا۔ ہاں واجہ تو راست گوشے، برف کاربارا زر مچیں۔ تو پنچا سرپد نہ بئے۔ من ترا پیسرا گوں منی کرا ٹنگی ئیں پنیوکے نہ کپتا، من چہ کجا کاروبار کناں؟ کنت تو منا کشت یہ کوا۔ اڑے قربان لالو بیڑگی تو پا سرپد نہ بئے۔ تو گپتگ داشتہ کہ من کرا پولون نی، تئی کرا چتو پولون بی؟ اڑے کاروبار بکن، نی تئی کرا پولون بی نہ؟ اڑے منی وڑا ہر رو کئے ترا وام داتیں؟ اڑے یہ منو کہ ہچ نگوشاں۔ اگاں دگہ یکے بیتی، تئی سری ٹونگ کتگا قرباناں۔ ارے نی نہ تو ہچبر زانت نیست، تو منا کشت یہ کو، نی بس برو۔ من وت بیمار گیس تو من آسین کتا۔ شر منی واجہ، شر من کاروبار کناں، بلے تو پہ ہدائیگی برو، منا بل من چوشیں آرام کناں، تو پرچا سرپد نہ بے بہتاور، اے وڑ کناں۔ اڑے تو پدا زہر بیتے۔ اڑے من ترا بدیں گپے نہ گوشت۔ من ترا گوشت کاربار بکن کہ کاربار توکا پول مچے۔ تو چی گوشے قربانو؟ اڑے یہ زمانگ مردم ہچ کاربار مطلبا سرپد نبی۔ اڑے، اڑے واشے، اڑے زار بکا، اڑے واشے ما روکو یو، واشے، واشے، اڑے دلا میار، ما ماس کرو، اکرا تو سرپد نبی۔ واشے، اڑے واشے، واشے، خدا حافظ۔ کنا پوگا، سارتا کنا پوگا تر رہی ناسی، من وران تعامل نکن گوشی۔ کاروبار بکن، کاروبار یہ ڈولو بس۔ زر، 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 کجا بیارا زر؟ کشتی یک تمہارا، کجا آئی؟ کجا آئی؟ کجا آئی؟ 50 کلدار، گیشتر من گون نے۔ سوت کہ 50 کلدار شما سرا جنا، من پتا 25 لاکھ کلدار چہ بار نہ گو شما کجا کتا؟ ما 1000 کلدار چہ کمتر پئی نزیراں۔ نزیر ہاں کا بزی۔ پچا کجا بیارا؟ تئی پتی 25 لاکھ ما نہیں تیرا، تئی پتی لاکھ ہم جو تئی پتا بکا۔ من دگہ ہچ نزاناں، منا 1000 کلدار بدے، بدے، یل تو منا 1000 کلدار مدیاں گڑا۔ گڑا چی؟ اڑال، بچ تو برو کار کن۔ پچا کجا بیارا زر؟ کشتی یک تمہارا۔ من پہ، او من پہ۔ آ، من پہ بوچ گپی۔ من زر دیگا نے، من زر بدے، وش فلمے لگتا، من رو چارانے۔ جلدی کن، من 1000 کلدار بدے، من رو چارانے، من پاٹا پش کپاں۔ من پہ گنے تو من زر مدیے، من گونڈائیں سگت مچے، من وتا اغوا کنائنا، ترا 1000 کلدار جاگہ 10 لکھ ڈاجہ جنائنا۔ تو بے غیرت۔ در منی لوگا چی۔ در جہندم بو، اما بو گار بو۔ اے راتے، بدا درستی نی، بودو مٹر سر پستر بچ آورتا تو، ہمشی واسطہ چار بلائے درشتے، چار تین حلوا، چاکلیٹ و چاہ بے رات تو بچی بوتا، بلو داتا گوتی بچہ۔ بدا درستی نی، گنڈا کاری بے غیرت۔ نہ، ہمیں لوگا دی تو۔ این بچی تو پیدا کتا تو؟ وتی پتا درستی نی کہ گنڈا کاری، گنڈا حال دی۔ وتی لوگ تو کہ بچے کی ای حال ہے، ما تو درآمدان گلہ چون کن؟ او زکیاں، من بیچارہ پریشان کتا، تو بیا من دستا بکپ، تو شر راہی رہنگو۔ بے غیرت کو بچی، ہر نو کہ 1000 کلدار بدے۔ تو مرچی پریشان ئے، ترا چون ئے؟ اے متا، مرچی ما ہمے واسطہ کموکے پریشان ایں کہ زی منی کرا بیجار ات۔ ہمے بیجار مگلین مرد۔ گوں ما گاڑی ء سودا جا 5 لاکھ و نیم ء۔ بلے من گوشی پیسہانی دئیگا چہ ساری ما کمکے تئی گاڑی ء سوار بی گامے چاری۔ ما گوشی سوار بو۔ ما سوار بو تو شو نو ہمائے زکینے کہ بیگواہیں۔ ہدا بزان گنڈائی ء جا، بارے گاڑی ء نہ مرت، کنڈی ء دور داتی۔ نو تو چی گوشے، من برے لوگ ء حالے بگری کولے وتی دپے اگہ نا؟ انا، عزیز جان، تو پریشان مہ بی۔ آ چوکے نہ، یک گنڈائی جنا، یک گاڑی کنڈے دور دا۔ بلاہیں مردے۔ من ترا گپے گوشاں، گپا زیرے؟ اے ما تئی ہبرا نزوری، تئی ہبر ما ہچبر نہ ہبرے بھئی، بگو چی گپی؟ گپ اشی عزیز پت، ترا ہمے گاڑی زر رسا، وتی واسطہ وتاسے بزیر۔ وہد حرابیں، چو مبی کہ چاریں زر بکلی تو برو، ما ہچ کت نکنیں۔ بوزو، ترا کیا گوشتا مت تو وہد حرابیں؟ وہد ہما وہد، اے زمانگ مردم حراباں۔ نوں من ترا گوشاں، پرز بکن کہ من وتاس گون و پیسہ گون آں، من ایوک و تھنا اے کورا جھلا داں۔ در اگے بیا گنڈا ء بیت، وتاسا ادا بداری تو بگوشی، اے بو نہ سورے، وتاس و پیسہ منا دے و وتاس و پیسہ بپولی تو برو۔ گڑا مردم چی گوشاں؟ شی بلوڈ داتے اے بو، وتاس گون ات گنڈا وتاس و پیسہ پولتاں۔ نوں تو بگوش، من سیر رو بئی کہ نبی، کولگاں تی دپے۔ شر، اگہ ترا وتاس گون مبی گڑا؟ گڑا؟ گڑا مردماں گوشت کہ اے، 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 میر اے وتانا وتاس گون نیستا، اگاں وتاسی گون بوتے، چار پانچ لیٹ داتگا مرچی۔ نوں تو بگوش، ما وشنام بے کہ نبی کولگا تی دپے۔ تو بس جنینی تو چیز آنے۔ کیو؟ تی بانو مرچی پداشتا ماتی میتگا؟ ہاں واجہ۔ افسوس۔ اے تئی بانو یک دمانی ادا نہ ترہی کستیں۔ یک حسابیا بچارے کیو، من گوں تئی بانکا سیر کو، یک زنڈیں تاوانے وا کستیں۔ آ چتو واجہ؟ بانو شیرزالے، آ بے تئی جستا پٹی آپ نوا۔ برات تئی بانک شیرزالیا کستیں۔ تئی بانکا ما ہنگامے آپ، 100 مسکال تلا جہاز دات، ہزاراں مردم ورگ وارینت۔ او تئی بانکا اشانی بدلا منا چی دات؟ یک الکاپیں چکے پیداگی نکو کہ منی دردا بوارت۔ درو چرسی و ہیروینیاں کستیں۔ مرچی اگاں آئیا یک الکاپیں چکے پیدا بکتیں، منی دردی بوارتیں، منا یہ تاوان نہ تورتگتاں کیو۔ واجہ تہنا بانکو میاری مکن، چک تئی ہوں چکاں۔ ہمے گپ ء گریوگیں کیو۔ اوہ، تئی بانو زار مان کستیں۔ بس، شر مرگا زرتگے، من گپ جناں، ہو ہو بکاں بس۔ شر واجہ، شر۔ بچاری کئیں۔ شر واجہ۔ نترہنت۔ مردم پہ آرام آئی نیلاں کستیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ، تو جوڑے؟ جوڑے واجہ، ڈاڈے واجہ۔ واجہ ہمدے؟ جی ہاں واجہ، بیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ سلام علیکم۔ وعلیکم السلام، کستیں جوڑے، جوڑے، ڈاڈے، ڈاڈے، طبیعت وشی بی۔ جوڑے۔ اللہ ترا وش بکنا واجہ۔ ڈاڈ بیتگے۔ شکر اللہ۔ بنند ہیبتاں۔ واجہ مہربانی واجہ۔ چطورے؟ ڈاڈے شریا؟ شر جوڑے۔ اے تو واجہ؟ پرتکالا بوا۔ مہربانی واجہ۔ موزے بوا شریں۔ مہربانی واجہ۔ باریں حال کاں ہیبتاں، تو مرچی مئے نیمگا حیریں۔ ارے واجہ شکر اللہ ایریں۔ پیری من تو بھی گاڑی سودا جا، 5 لکھ و نیم ء۔ تو گو ما سوار بین گامے چاری، پدا کاہیں۔ تو شتے، ما ہما پیری گیرا انچو پریشان بوتگا، انچو پریشان بوتگا، واجہ جستا مکا۔ من گو خدا مکا، بارے واجہ سر دگہ ویلے کا۔ بارے شومیں گاڑیا نمازی تو دگہ کھنڈیا دو دو وتے دیم سیاہ کو۔ ما چو سک پریشان بوتا۔ بلے اللہ شکر کہ واجہ تو صحیح سلامت و برابر ہے۔ واجہ نوں تو گپاں بجاں، بلے ترا گاڑی دوست بو؟ اگاں واجہ ترا دوست بوتا، گڑا منی پیسے آں بدے کہ مرے منا باز کار ہستیں، کولے گتی دپے۔ کیو، ہیبتان گپاں اش کنگا ئے کہ چی گوشگا ئے کستیں؟ کجام گاڑی؟ چونیں گاڑی کستیں؟ چونیں سودا؟ منی حیال گوشی بدیں وابے دیتگے یا کہ طبیعت شر نہ ایں۔ سارتیں گلاسے آپی بدے بلے طبیعت شر بی۔ واجہ ہیبتاں، صاف صاف بگوش گپ چی ایں؟ اگر تی گاڑی کسیا برتا، واجہ بگوش تی گاڑیا پد پدگری کا تی گاڑیا کاری داں۔ واجہ کیو تو ہوں چو واجہ پیما وش وش گپ کنگا ہے کولگا تی دپے۔ پیریگے سودا ہا تو وا گون تے گوں کہ واجہ گو من گاڑیا سوار بیں چارنی، اگر من دوست بو، من زورنی۔ نوں من ہمے سلسلہ اتکگا کہ واجہ منی گاڑی دوست بو، زورتی اگر نہ زورتی۔ کیوک، ہیبتان سر ہوش شتا کستیں۔ منی کرا پجارو پراڈواں جاگہ نیست و من تئی کلنڈیں گاڑیا چون کناں کستیں۔ چار روچ بی کہ منی طبیعت شر شر نہ ایں۔ من چہ لوگا ڈن در نیاتکگاں و تو دشتا بیتگے۔ اے پیریگیں سودائے گپا جاں، تئی حیالا سر ہوشی نہ شتا؟ ہیبتان سر ہوش شتا۔ ایشی راہ پیدا لوگے گا، کدی لوگ راہ ہم نزاں منی حیالا کستیں۔ واجہ ہیبتان، مڑا مکا بری تر لوگ راہ پیش داراں، پدا، پدا۔ دستا، احمق گوں مردے بے۔ زوراں داسا گوشان گوشی جئیں۔ تو نوکری نوکر ڈولا بو، وتی اوقاتا بزان۔ واجہ بیجار، من زانے تو گوں وتی کیوکا شور ہے کہ شما منی گاڑیا بپلے، بلے من وتی گاڑیا شمارا چوش نہ دیں۔ اے راستے کہ من مندا سور سانگ کتا، بلے کلاہو من راج قوم ہستیں۔ من شمارا وتی گاڑیا چوش نہ دیں کولگا تی دپے۔ ہیبتان، تو سرا ہوش ئے، زانے گوں کئے گپا ئے؟ گوں میر بجارا کستیں، ہوڑے برتا تی گاڑی، نرسی ترا گاڑی۔ ہرچ زہمے جت کنے، برو بجن گوں وتی قوم راجا، ترا جوابے یلا درا چہ منی لوگا کستیں۔ اے واجہ، ما درکائیں تئی لوگا، ما وت تئی لوگا نہ نندیں۔ تو کہ میر بجارے، من نامو ہیبتان ولدے باہوتے۔ ما وتی گاڑیا ترا چو الو آلو ندی کولیگا تی دپے۔ ما بانداریں دفترا تی ارزیا دیں، اگر ادا کس من گپا گوش نداری، ما ترا دا کولوا آبری، بلے ترا چوش نیلے کولیگا تی دپے۔ بس! شمدا چہ وتی گپا ہتم کن کستیں۔ شگرا بگر کہ تو منی لوگا اوشتاتگے۔ یلا درا۔ درکائیں ما۔ اے، روگا من و روگا ہاں، بلے میر بجار بلوچا ہچبر گوں بلوچا چو نہ کتا کہ تو کنگا ہے۔ اے، کیو تو من دستا بکا ترا من شری دردے میچینی۔ کیو، برو ڈنکا ڈنا دروازگا بند کن بیا۔ مزنیں گپ زان اے مرد۔ علیکم۔ وعلیکم السلام۔ اڑے علی درزی، تو ادا چی کنگا ئے؟ تو نزانے کہ زمین مننگے؟ ترا کیا گوشتہ کہ چریا بور قربانو؟ واجہ دینو ناسی، من تی زمین سرا گیس و ماڑی بندگا نہ اوں کہ تو منی سرا چو زہر گپتگے۔ ما ادا پیپے کل کنی، آپ لینی کاری، منی گسے دیما ترمپے آپ نی۔ اڑے گڑا من چون کنوں؟ تی آپ زمین من زرتا؟ اڑے منی نازاکی زمین چو دیر دیر کتا، تو چری برگا پیپ کل کنے؟ اڑے اگہ ترا آپ لوٹی، گڑا برو وتی لوگ دیما چاتے بجن، نہ قربانو۔ واجہ چاہی منی گسے دیما ہستیں۔ آپ سوریں ورگ و نبی۔ تو تی نیت پرچا چو بد کنے؟ پہ پیپے کل کنگا تی زمین ہچ نبی۔ آخر اے سرکار لینے۔ من گڑا شک کجا پوتا آپ لینی بیاری؟ اڑے یہ جستا برو وتی سرکارا بکن۔ تئی سرکارا گوں من یہ گپ نکتا کہ علی جان درزی گیدی تو لوگ پشتا وتی پیپا کل کن دستونی چوک۔ چست کن وتی برد ٹیک کما۔ نبا کنے دا اسپیت ببے۔ اگہ اسپیت بیتے، گڑا بزانن تو۔ خدای بندہ، تو پرچہ چوش کنے؟ آخر من تی ہمسایگوں۔ پیشگاں گوشتہ ہمسایگ و ہم بہ ساہگ۔ اڑے یہ گپ مردماں گوشتہ، من نگوشتہ کہ ہمسایگ ہم بہ ساہگ۔ تو چو سرپد نبے، گڑا بیا مشت مکوڑی کنے، ہرچی تیار تر بی گڑا گپ ہمائی کہ۔ بیا دیما کیس۔ واجہ دینو ناسی، آستونکے لانچگا من ہم زانی، لیکن مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ گوں وتی ہمسایگا مہر و دوستی پیش بیا، پرچہ کہ مرچی منا باندا تو ئے۔ اے دنیا کسی پادار نبی۔ آ آپے کہ پہ ہون ہون ریچے برسی، منا چوشیں آپ نہ لوٹی۔ منا چہ وتی تنا تئی دوستی و براسی عزیزتریں۔ واجہ اے زمین ترا مبارک بی، من شتوں۔ اڑے یہ گپ ما ہو زانو، بلے پر یہ گپ ما وتی زمین بخشات نہ کنو۔ یلا چکی۔ دینو ناسی، ترا چہ ویلیا گپتا، گوں کئے کبوستارگائے کستیں؟ اڑے واجہ بیچار ہمے علی درزی ایں۔ من لوگ پشتا نشتہ چری بوری گوشی من پیپ کل کناں تو آپ براں وتی لوگا۔ تئی مال بس ہمے ناس شوکگیں۔ کدو علی دردیا نبے، بگپتیں گٹا بداشتیں سر ما ہاکاں کستیں۔ گندے تئی جاگہ من بیتیناں، اے زبان من چہ بنا گوتکگا۔ منا پہ علی دردیا و ہیبتانا شریں دردے من دلائیں۔ یس، یس، کستیں۔ اڑے واجہ تو بل یہ ہیبتان و علی درزی ہوں۔ برے لوگا متر چای ٹانٹی وارے نہ قربانو، برے۔ اڑے واجہ قربانو، تئی کرا زمین سخت بازی۔ تو پرچا زمین کاربار نکنے قربانو؟ گپ زانے، یہ زمین کاربار پول سخت بازے قربانو۔ منی زمین ناما یکی دگی۔ اے گل نان کشاں کستیں۔ اڑے واجہ چوڑا مکن تو۔ گڑا لالا ہیبتان، تو چے فیصلہ کتا؟ نوں چے کنے؟ بزو کولیگاں تی دپے۔ منی برات دو راجان، من تہنا چی فیصلہ کت کئیں؟ اگاں منا تہنا فیصلہ کنگی بوتیں، گڑا من چہ مندا ناکل تو کلاہوا نیاتکگتاں کولیگاں تی دپے۔ چی بوتا گو چی نہ بوتا، من شمارا درائیں حال داتاں۔ او بیچار زوراکی پہ زور منی پشتا کپتا۔ نوں منی برات و برازاتک و قوم راج شما ہے، منی گاڑیا پچ گرے، منی عزت و جستا بکنے کولیگاں شما دپے۔ بچار ہیبتان، اے راستی کہ تو منی برات ئے، تئی قوم و وارث ما ایں۔ بلے اے سودا شما دو پہ دوا جتا، ہدا بزاں چہ پیما و چہ ڈولا۔ بوزو، اے چہ گپاں کہ تو ئے کنگا ہے؟ منی برات دو راجاں، جنگ و شدت مرد سرا کیت ایں، جنین سرا و نیت ایں۔ و من ترا اے گپا نگوشی کہ تو بیا پہ من جنگ و شدتی بکن۔ من گوشی تو بیا مندا بیجارا دو گپ بجن، تاکہ آؤں سرپد ببی کہ اے بتا یلہ اینی نہیں، ایا برات، برازات، قوم و راج ہستے کولیگاں تی دپے۔ ابا ناکو راست گوشی، مرچی گاڑی ء برتا، باندا لوگ جاگہانی دست جان، جندے جنت و بے عزت کن، ما دستا دست سرا کنی و بنندیں، مارا دگرے کلاک زوری۔ تو بس کن، تو چکے ئے، تو بد و نیکی نزانے، تو وتی زبانا بدار۔ بوزو، منی برازات مھم جان، چو کہ تئی پتے گپاں، منی ہیال گوشی، من چہ گاڑیا سر بگوزی وتی دلا بشودی۔ ہیبتان، میار تئی وتگی۔ گندے، تو منی سر و سوج بزرتینا، مرچی تو چو پریشان نہ بوتگ اتے۔ من ترا گوشت، تو مندا سور کتا پرواہ نیست۔ وتی جنا زور بیا ہمدے کلاہوا بنند، بلے تو مئے یک گپے گوش نہ دات۔ جنے گپ زرتا تو مندا نشتے۔ مارا پہکا پہک یلہ دا۔ نو جنے قوما بگوش کہ تئی ہمراہ بی، مارا پرچا شگان جنے؟ بوزو، اے چہ گپاں کہ تو کنگا ہے؟ تو من ارو مند شگانا پرچا جنے؟ من دا سوری کتا، دگہ گناہے و نہ کتا۔ او پدا متا درآمدے نئے۔ مئے بلوک گوار نماسگ چک چکے۔ اڈ کپ گیرت ٹوکریں کولگت دپے۔ ناکو، تو ہرچی کنے من تی ہمبراں۔ نیک بی یا بد۔ تو بس کن۔ بدار وتی دپا۔ بچار ہیبتان، جذباتی بوگا ہچ پائدہ نیست۔ تو برو بجار ارزیا بدے، چی بیت یا نہ بیت، رندا مردم چاری۔ اے منی برا علی جان، چیزے وھد بی کہ ما سک پریشان آں۔ پرچہ تو پریشان ئے؟ ما و حیران آں کہ اے مرد پہ ما چے مدعائے ما۔ اد دگہ مردماں گوشتا کہ لوگ دا پچے وڑ کچکا وش شرم بی۔ بلے اے بجار چماں آرام توشی شرم نیست۔ مئے توکا دگہ عیب نی۔ ہمے گریبی استے۔ بلے گریبی عیبے و نہ کولگا تی دپے۔ تو راست گوشے لالا ہیبتان جان، خدا کس را گریب مکن۔ یک روچے منی ہمسائے دین و ناسی گوں ما مڑگ گوں کہ پسیلے پشتا وتی آپے پیپا مگوازیں۔ اے زمین منی اے۔ ما پہ پٹے آپا حیرانوں۔ چوشیں بدنیتیں مردم، توبہ توبہ۔ خدا کس را ایشی وڑے بدنیتی مکن۔ خیر تو یل دے ناسی مشوکیا۔ تو حال کن بارے، تو کلاہو اشت وتی براسئے چارگا۔ تو وتی براس دی؟ چی یے گوشت تی براسا؟ تو ہندے۔ من ترا چی بگوشی منی برا علی جان، کولگاں تی دپے۔ منی براتا چوشی آسیں گپی نہ جا کہ من ذکرے بکئی۔ ایا من ہمی گوشت کہ ما وتا وتی چکاں پہ تئی ہیبتان آتریگی شدتی کت نہ کئی۔ ما و ہمودا ہشک بوتاں۔ من درائیں کہ من نگوشیں کہ تو بیا گوں پہ من جنگ و شدتی بکن۔ من ہمیش گوشیں کہ تو بیا گوں گوں بجار دو گپ بجن تاکہ آ اوں بزان کہ ہیبتا یلہ اینے نہیں۔ راست۔ ایا برات، قوم، برازاتک استے کولگاں تی دپے۔ بلے مردم چی بکنی؟ افسوز ہیبتان جان، آخر زمانے۔ براس براسے درد نوا، گڑا بس ایں۔ بلے تو پریشان مبو، اللہ ءِ سرا بھروسہ کن۔ اللہ کارسازے، انشاءاللہ خیر بی۔ ای ما کولگاں اللہ ءِ نامے۔ منا وتی اللہ ءِ سرا پورا بھروسہ ایں۔ پرچا ما پہ حق آں و اللہ ہر وہدا حق ہمراہ ایں۔ منا اے بج کو کرا نہ ترسی۔ من گوشی بلے بغیر شدتا، بغیر کٹیٹا ہا بجار منی گاڑیا منا بیاری تو بدا۔ آو بے سدے، بلے من دور چاری کولگاں تی دپے۔ ہیبتان جان، صبر و اوپار باز شریں چیزے۔ بلے تو منی یک سوجی بزو، تو چو بکن، برو گوں میر گل بیک ءَ بجار ءِ بارے ءَ گپ بجن۔ میر گل بیک شریں مردے، تی گپا زوری و بجار ءَ گوشی تی گاڑی ءَ کاری۔ علی جان تو چی گوشے؟ اگاں من میر گل بیک ءَ بگوشی، گڑا آ منی مدت ءَ کا کولگاں تی دپے؟ تو اللہ ءِ نام ءَ گر، بسم اللہ کن برو۔ میر چوشیں مردے نہ ہیبتان جان۔ ای، تو راست گوشے علی جان۔ صبح من مھلہ واجہ کرا ریں گپ جی کولگاں تی دپے۔ نو بلے کام آئے چنی کہ بے وت بیگا ہیں۔ یا، یا۔ چادر چست کن وتی۔ واجہ گل بیک، اے مئے وش نصیبی ایں کستیں کہ تئی مبارکیں قدم مرچی مئے لطفا کپتگاں۔ واجہ بجار، عزت بخشگ ءِ باز مہربانی۔ تو زانئے ہنیگیں وہدا مردم ہنچو گسیگیں کہ ہمینچو وہد نرسی مردم ساہتکے گوں وتی چکاں بنندی۔ تو بگوش باریں تو چطور ئے؟ اللہ ءِ مہربانی ایں واجہ، چہ دو جنیاں گیشاں۔ اگاں اے چکر ءَ ووٹ کٹ ات ءُ کامیاب بیتاں، سیمی جن ءِ گرگ ءِ ارادہ ہست۔ واجہ تو بگوش، کاری ہزمتی ما حاضراں، حکم کن۔ بلے واجہ بجار، مرچی من تئی کرا ہمے واسطہ اتکگاں کہ ہیبتان مئے ہمساہگیں۔ مرچیگا 20 سال پیسر چہ کلاہوا آتکگ و ہمدا مندا نشتگ و سیر سانگ کتا۔ زی آئیا یک پریادی من کرا آورتا کہ تو یک گاڑی پہ بہا زیرگ نیتا چہ آئی کرا برتگ، بلے نہ کہ تو آئی گاڑیا دیئے، نہ کہ آئی زران دیئے۔ چو مکن، شر نہیں۔ تو نہ کہ آئی گاڑیا بدے یا کہ زران بدے۔ تئی باز مہربانی بی۔ میر گل بیک، کئی گپائے؟ ہیبتانے؟ ہیبتان و گنوکے، اے بلاہیں تو، آیا ترا اوں گنوک کت۔ من ہیبتانے کلنڈیں گاڑیا چی کناں کستیں؟ سیاہیں دروگ بندی ہیبتان، آ زاناں منا نزان۔ منی نام میر بجار کستیں۔ شیر ستر شدی بی بی، چڈگ واہ، بلے سرآمد نوا کستیں۔ میر بجار، من ترا شر زاناں و ہیبتانا ہم زاناں۔ منا پورا پورا یقین ہے کہ ہیبتان دروگ نہ بندی۔ ہیبتان دروگی مردے نہیں۔ تو آئی گاڑی برتا، آئی گاڑی ء بیار شرتریں۔ الا ہوت منی شومیں شیطان، پدا گاڑی۔ تئی حیالا ہیبتان دروگ نہ بندی، گڑا من دروگ بنداں کستیں؟ برو بگوش ہیبتانا، نیست ترا گاڑی۔ ہرچ زامے جنے بجن، ہرچی کنے بکن کستیں۔ میر بجار، تو چوش کت نہ کنے۔ اے سراسر ظلم انت۔ اے ملکاں حکومت ہست، کانود ہست، کانود ترا ایشی اجازت نہ دنت۔ میر گلبیک، کانود ذکرا منی کرا مکان کستیں۔ برو بگش ہیبتانا، بگو بجن کانود دروازگا۔ کانود کیا چی دات، کیا چی ندات، آ رندی گپے کستیں۔ شاما جلے بجل، تئی لوگیں، روے تئی مہربانی۔ میر بجار، تئی شام ء باز مہربانی، تو منا باز عزت دات، و تئی اے چاہ ء باز مہربانی۔ خدا حافظ واجہ۔ اڑے سلام علیکم۔ علیکم سلام۔ اڑے چون ئے تو، جوڑ ئے؟ ڈاڈ ئے؟ شر سرا جوڑ بیتگے؟ شر سرا ڈاڈ بیتگے؟ واش و خیر و برابر و زرنگ ئے؟ اللہ ترا واش و خیر و برابر و زرنگ بکن۔ شکر اللہ ء۔ ہاں، اے روت کئے؟ اڑے قربان و بینڈگی جو، مرچی کوشکے زرتا؟ زون بٹ موش ورگ ء ارادہ کتا؟ اڑے باز وشیں کاشکاں۔ سیر چیچکو زرتگے قربانو؟ ہاں واجہ، مرچی ہور جمبری ئے، دلا بٹ ماشیں لوٹیں۔ تو زانے کہ بٹ ماش بغیری کاشکاں و ایر نہ رو۔ کاشک سیرے اتکا 60 کلدارا رستا۔ نی تو بگو آخر زمان نئے۔ ہاں قربانو بینڈگی جون، تو راست گوشے۔ بلے ہمے کاشک ء کاربار ء پول سک بازیں۔ منا یاد آت ہمے کاربار ء تو پرچا کاشک کاربار نہ کنے؟ کاشک کاربار ء بازیں پولی ہم نہ لوٹی۔ بس 50,000 بزیر، بجن اے کاشک کاربار ء۔ اڑے پول نام ء نہ زانے۔ مردماں بچار، ترا کاشک کاربار کنگایاں، پول نام ء نہ زاناں۔ اڑے ناسرپد، من ترا چنچو برا بگوشاں، نی منا وان لجگا، اگاں پہ کاربارا منی کرا زر بیتیں، من تئی ہزاریں کلدار داتگ تا کہ روچ مرچی منا پرا، تو پرچا سرپد نہ بئے؟ اڑے گڑا ہمے نا، من ہوں انچو گوشگایاں کہ کاربار بکن۔ تاں تو کاربار نہ کنے، گڑا منی واماں چون دات کنے؟ اڑے منا وتی وامانی پکر نہیں۔ تو وت زانے کہ وام یک سلیں عادتے۔ یک برے مردم وام زیرگ کہ عادت کو، تا زندگی ہمے عادت آئی جانا چہ در نئے قربانا۔ اڑے نگبت، ما ہم زاناں کہ وام سلیں چیزے۔ منی کرا لک کلدار کجے کہ من کاربار بکناں؟ اللہ ہوں زور ما کہ کیا زر داتا۔ یا اللہ، کولیگا تئی رحمتانی چو گڑا؟ اڑے نا وای قربانو بینڈگی جون، تو زہر گرگ وڑا وای۔ اڑے زہر مکن، من وتی وامانی گپا کنگا نہ ہاں۔ اڑے نی تو وت بچار، تو تو روچے 60 کلدار کاشک ورے، کجا چہ کایاں؟ اڑے پمیشکا من گوشاں کاربار بکن۔ اگاں تو کاربار کنے، دگری واماں دات کنے، پدا وام یک سلیں چیزے۔ واجہ دینو ناسی، تئی باز باز مہربانی، بلے منا اجازت بدے کہ من رواں۔ منی کاشو ہمدا مکسکاں برتاں، تئی ہزاریں کلداراں من دیاں۔ من کاربار ہوں کناں، وش ایں۔ اے ڈولا گڑا؟ اوڑے، من ہیال گوشی، اے مرد کاربار مطلب ہچ سرپد نبی۔ اوڑے روچے کہ 60 کلدار کاشک وارتی، اوڑے اے کدی زر بچوینی؟ اے کدی کاربار کن؟ اے کدی منی وامان دا؟ اوڑے منی سر ہچ سرکچ نوا۔ اوڑے نیاتک۔ 55، 56، 57۔ 58۔ مستو! او مستو! جلے مستو! من پہ تو اسرا وتی گٹ تل برتا۔ من نہ وتی توار ءَ اشکنگیں، بلے ترا وا جواب نہ داں۔ 81، 82۔ بوزو، ادا اے مامیت کے مانا چی بو کولگا تی دپے؟ کہ منی آواز ءَ اشکنگے تو انگت جواب نہ دات، تو سیاہ کر رہے۔ برو توار کن، وہ ڈنا بیا، ادا کوش کشگا ہیں۔ ا پنکھا چیرا نشتا، ای بیلا کیا دا؟ من پہ تو نزانے مرچی کم کم چالو ہے۔ انی عزرائیل بہ منا پاد نے، داں صابون پاٹے نے۔ بوزو، ما اے پاٹو ٹیبلا چون کئی کولگا تی دپے؟ ما تئی ماتا لوٹیں۔ تو بوشت بچار مرچی مئے کمک با دردی میچینے۔ ایشی متا پکا پک پشتا کشتا۔ بوشت متا مرچی متا دردی میچین کو کمک ما اور۔ مرچی پدا ادا دگہ نوکیں تماشے۔ انی ماسٹر نوکی چیزی آورتا، ہمودا کم کما چارا۔ ہمنا دارے۔ کچی گو مردیا۔ بس، بے ادب کو جنینے بے۔ تو سکے مامیت کی گپ کنگا ہے۔ تو منا کمزوری دیتا۔ تو پادا دو کم نور کو لوگا برو، منا سوگے تو وتی پتے مترگا ٹھکو ٹھکو نکے جنین۔ اے کم کم کسوٹیا، اما مردم بچاری، اما جنینے بچاری کہ گوشی ما چیزے نہ چیزے ایشا چہ سکی، ایشا چیزے حاصل کئی۔ شما گنو بوانے، کافر بوانے، پکا پاک وچنے۔ اے، ما بیٹے آپ لوٹیں۔ تو شما کمکما چاری، من ورگ لوٹیں، تو شما کسوٹیا چاری، من شما پچا شو، تو شما کششا چاری۔ ترا استال بی کو جنینے بے، تو کور کمکما نگندے، چتو دلا پہ وتی سمیتا، کششا نگندے، دلا پہ سجلا، تو دلا بو پا منما پیدا بے پا تو کول وتی دپے۔ ٹکی یار دے، یہ دم چانگال، کجا سمیت جان، کجا تو آڑا چبلا یہ تو۔ بزو متو نو ترا شرم مرگا بیتا، تو پاپا کا کافر بوان ہے۔ کجا منی ڈولے پنچ وقت نمازی، کڑائی آڑالے بکالے کافرے سمیت۔ نو من اس پہ پوٹے بجاجا چہ حراب ترا۔ برو منی پوچا شو جانتا بو باندے مرے بیجار ہر زیادہ تمپا۔ برو پوچا شو جانتا باتے۔ برو کمبو۔ ترا مار دے۔ اس طرح برا تا کو جنینی بے تو۔ کوس برا تا کو جنینی۔ من دل واشی ما جان گپتا۔ بچا اجو چس کے شتی مات مونو دیگه بھائی دور دے۔ جانتا باتے تو۔ یا اللہ۔ ہاں واجہ۔ مدنی واجہ، ہمدے کول وقت پہ؟ او تو کائیں برو۔ روچ رحمہ وارت۔ کمکی مارا چم گرم کنے را۔ یکی روت، یکی کیت، یکی روت، یکی کیت۔ ہاو، ہاو، تو ٹوٹتگے واجہ۔ جی ہو۔ سلام علیکم۔ جی ہو واجہ۔ واجہ شی بازار ہچ نہ انت۔ واجہ تو بے فکر بو۔ جی ہو واجہ۔ گڑا واجہ ما چی مرضے دوائیں؟ ما دز و گنڈائی نام و نشانہ گار کنی۔ جی ہو واجہ۔ نا واجہ، قوم ہزمت کنگ مئے فرض انت۔ جی ہو واجہ۔ واجہ سرپد بوتن، جی ہو۔ جی واجہ، تئی وتی لائقی ہے۔ تو بے فکر بو۔ جی ہو۔ وش۔ خدا حافظ۔ مہربانی سر۔ وعلیکم السلام۔ واجہ تو چونی مرچی انگو بارے؟ واجہ منی یہ شکایتے کولگا تی دپے۔ شکایتے؟ اشکے شکایتے؟ چونی شکایتے؟ کئی شکایتے؟ واجہ بیجار شکایتے۔ دراصل واجہ گپ اشیں کہ بیجار منی کرا منی گاڑی بہا زرتا۔ نوں منی گاڑی پشتا کشتا۔ واجہ نوں نہ منی زران دا و نہ منی گاڑی منا دا۔ واجہ من پمیشکا تئی کرا وتی فریاد آورتا کہ نوں تو وت انصاف بکن کولگا تی دپے۔ جی ہو واجہ، ما ہمے کار واسطہ نشتے کہ پہ شما انصاف بکنے۔ بلے تو ہم کم کہ بزر۔ تو واجہ کموکے بسر نا، تو نہ سرے ما چون انصاف کت کنے؟ منی واجہ تو کمو انگو آنگو بسر، تو نہ سرے ترا چون انصاف رسی؟ اگر اندر ہے برزا شکایت کنے کہ واجہ انصاف نکو، تو کمو پسو۔ ترا چون تو چو گنوکانی وڑا رہے و کائے؟ تو زرا نشت نہ کنے مردمانی وڑا؟ واجہ من چون بکن بمیری؟ ما ادا نشتگ تے تو کو بسر، ما ادا آتکیں تو کو آنگا کمو کہ اینگر آنگر بسر، ما زیر سرگا ہاں تو زہر گپت کہ ما چون بکن کولگا تی دپے؟ ما ترا نگو تی کرسی بسریں، کمو کہ وت بسر۔ ما سرگا ہاں، چو تو بسریں دوستا ناچ بکن کولگا تی دپے؟ باز شر ہے، باز شر ہے۔ تو اگاں اینگو آنگو نزانے، تو برو۔ من باندا بجارا لوٹائینی، اگاں یہ اینگو آنگو نزانت، و تئی گاڑی ترا رسی۔ اگاں اینگو آنگو رے زانت، گڑا اللہ باہوٹے۔ پادا برو، سرا درد مدے۔ اینگو آنگو۔ ارے پکا یہ برے کولگا تی دپے؟ انا متا دستا گری بری۔ پادا برو۔ کیو؟ او کیو؟ چاہاں بیار گو۔ پیداگاں واجہ۔ پیداگاں، جلدی بیا کستیں۔ پیداگاں، پیداگاں واجہ۔ بزی واجہ۔ واجہ ترا گپے گوشاں، زہر نہ گرے؟ بگوش کیوک۔ منی یک ارمانے پورا بکن۔ چے ارمانے کیوک؟ واجہ تو منا دراہیں روچا گوشے کیو، کیو۔ تو یا چکری منا بگوش کیا۔ باند روچا من میرا قبرا منی پاد تچک باں، واجہ منا عزت دا۔ کیوک، نوشتہ گزشتہ نبی کستیں، بلے تو پریشان مبی۔ وہدے کہ میر بجار ءِ تاریخ لکگ بی، تئی و ذکر بی کیو کہ واجہ ءِ دستان شودو بیتگ ءِ کستیں۔ برو بچاری کئیں۔ شر واجہ۔ پادا۔ شر۔ مردمان نیلا پہ دمانی چاہ ورگا۔ بیا۔ برے واجہ، پیسر بی، برے۔ سلام علیکم واجہ بجار۔ وعلیکم سلام، کستیں۔ واجہ بجار، ہیبتان تی عرضی داتا، وان تحصیلدار تی دفتر لوٹتا، اے دستخط۔ ہیبتان بہت کپتا کستیں۔ مہربانی واجہ۔ ہیبتان منا پجاہ نیاری کستیں یا کہ من ہیبتانا پجاہ نیاراں؟ ہیبتان یہ مجال کہ میر بجارے ارزیا بدا برو دفترا۔ نو، نو، نور۔ بچا کیوک، او کیوک۔ جی واجہ۔ ادا بیا واجہ۔ پیداگاں۔ کائے تو نرسے کستیں۔ جی واجہ۔ جلدی کن دفترا نمبرا بجا تحصیلے گا۔ 215، 314۔ ہلو۔ دل وتی ہلو۔ منے دے۔ ہلو، ہو۔ میر بجار گپایاں کستیں۔ بیا بچار حالا منی۔ یاداں تئی دل بے قرارے۔ یاداں تئی دل بے قرارے۔ شپ تہاری منا واب و حرامے۔ شپ تہاری منا۔ السلام علیکم واجہ جان۔ وعلیکم السلام لالے بچن جان۔ ڈاڈے، طبیعت وش؟ اللہ ترا وش بکنا۔ بیا جوڑے، وش ئے، ڈاڈے، اللہ ترا وش کن۔ اللہ ترا وش بکنا۔ منے۔ دیکھ تو چوڑے، چوڑے۔ خدا ترا وش کن۔ بیا ترا خدا بیاری لالے بتن جان۔ کجا ئے تو؟ صبح بینے من تی وداراں۔ من ترا چی بگوشیں منی برا علی جان کہ ما کواہاں کولگاں تی دپے۔ بارے چی گپی؟ تو پہ ایری منی ودارا ہے؟ ہاو خیر ہیں۔ من شت تو ایک سوجی لوٹگی ات۔ بارے۔ دوشی منی راستیں چما سک درد کو، بلے ہنو آرام ہے۔ باری بری وہ سک درد کا۔ تو منی ایشی علاج بگو، باری ایشی علاج چی ہے؟ ایشی علاج وہ آسان ہے۔ یا بری منی ای راست نیمگ دنتانا اچو سک درد کو۔ دوا و دارو منا دم بو، ما آخرا بیزار بوتا، ما دنتانا جند کاشی تو دور دا۔ تو انچو بکنے درد دوران چوٹے کولیگاں تی دپے۔ تو نو گنوک ہے۔ تئی دنتان بوتا کہ تو در کرتا۔ منی چم ہے، موت چما در کنی، ما کور بی۔ تو منی دوست ہے کہ دشمن ہے؟ تو منی کوری ہے پدا ہے؟ بوزو، گڑا تئی حیال چی ہیں؟ زنا ڈاکٹر رحیم بخش منا کہ ترا چم علاج سوجا بدیں؟ نے پر ڈاکٹر رحیم بخش کرا برو، ترا سوچنی جا، گولی دنتے۔ اللہ عمر بات بدیائی ڈاکٹر رحیم بخش کا۔ گندے اے مندا مبوتے، مارا غریباں کل لوگ پشا کا کوشتگا۔ نو تو ہوں پگل پاند کنگا ہے، من نو زانا کہ ایشی علاج چیئے کولگاں تی دپے۔ گڑا ہنچو بگو، آ سوجی تو منا داتگا۔ پروان میں بیگا دکانا بند کنی رہی ڈاکٹر رحیم بخش کا گندی۔ بارے چی گوشی؟ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو جوڑے ڈاڈے؟ اللہ ترا وش کن۔ واجہ آئی بتا جوڑے۔ جوڑے پہ ڈاڈے، ڈاڈے۔ علی جان۔ ہاں۔ چی شوق کم کے دوست کو دے کو تو سوال ہی رکھو۔ او دا گوشت راہ دا پوشتاتگے۔ آؤ۔ گنی جان، اشرا باقی ہے بجان بجان با۔ جی واجہ۔ لالو بنڈی تو مچا گندگ نہ بے۔ ما پریشان بوتگوں، بارے خدا مکتلا بلکہ چیزی بوتا۔ تئی دپا ڈونکیں لگات۔ پرچا؟ تو پرچا چوشیں بدیں خیال وتی دلا دارے؟ ما دنتا آسکا پا درک گرا، چیشیں واجہ ہیبتان چونے؟ نوں گوش دار۔ اے واجہ ایشی دگہ ہچ شک نے کولگا تی دپے۔ لالو بندگی؟ ما اشکتا تو وتی ورنائی مزنیں شکاری بوتگے۔ باریں تی آیا شوق ہستے کہ ختم بو؟ واجہ علی جان، تو من ہنگا نزانے۔ یہ پیریگیں گپ میں من تران تران شتاں جنگلا کہ شکاری کناں۔ واجہ ایپتا دلگوشے؟ اے واجہ من دلگوش، دلگوش۔ من ڈیکواں کو دو شیرا۔ تچ کو تپنگ ما۔ منی تپنگ تچ کنگا گوں دوئیں شیر چہ ترسا بوست کپت و مرتاں۔ چوش کناں یہ زمانگ شیر۔ اے واجہ، واجہ راست گوشگا ہیں۔ اے زمانگ شیر عربا توشی دل مان نے۔ یا روچے گوما و انچو بو، ما روگا تاں جنگلا ڈگار سرا۔ ما چرا ہما گز دے لمبا اے بلائیں شیری پیدا کی، اے بلائیں برود انتی۔ منی چم انچو کپ شیرا، من گوا بی گیرا، چم کوٹے، چم جالے، حرام کورے، حرام زادہ۔ شیر ایران۔ من گوا بی گیرا، تو تارے دو جنگلا کہ من جنگل بادشاہ، ترا جوڑی سواس پادانی۔ شیرا چارے جالا۔ شیر پشل بو، چہ پشلیا بوستگا ہمودا کپتمو۔ شیر چما پیٹی آپ مانے، بلے اے زمانگ مردمانی چما آپ مانے کولگانی دپے۔ ہاں۔ اے وا بیا کسٹم گوازینی۔ من گوشتاں منا چہ دستیں شما دیمیں۔ دائیں منی شالوارا، اے دگہ ہنچینی بگوشی من دلاپ باں۔ لالا ہیبتان، تو مردارا نندگی نکو۔ ایشی دوا ہمشی۔ مال بوتا مچ سوند کنا، گوشی ما شیر جائی۔ تو وتی زندگی اے دکی جتا۔ واشی منا اجازت دے کہ منا تمپا روگی کی۔ اللہ حافظ۔ واشی من پی۔ شیر جائی۔ تو پہ شیر۔ لالا ہیبتان تو ہم لیب کنے۔ منی کرشی دگہ دوئی وڑیں بے، منی بارے دکان چی حال بی، من تو ٹیپا ساری کنی۔ منی زندگانی تو تباہ کتا، منی زندگانی تو تباہ کتا، بیا بچار۔ پلانی زبانا سرپد بئے تو گوات نبشتہ۔ پجارے ما جیڑاں جیڑاں عمر گوزی تئی عشق نگیشی گیوارے۔ ما جیڑاں جیڑاں عمر گوزی تئی عشق نگیشی گیوارے۔ پلانی زبانا سرپد بئے تو گوات نبشتہ۔ پجارے ما جیڑاں جیڑاں عمر گوزی تئی عشق نگیشی گیوارے۔ ما جیڑاں جیڑاں عمر گوزی تئی عشق نگیشی گیوارے۔ گڑا آخری بار السلام علیکم بیڑگی۔ علیکم سلام۔ اوڑے قربان بیڑگی جان، مرچی تو ہائک ورگا ئے۔ اوڑے من ہیال گوشی، تی طبیعت واشتریں۔ تو منا دی پریشان بیتے۔ اوڑے پریشان مبی۔ منی گپ مرچی پدا ہما ہیں۔ اوڑے من وتی وامان گرگا نیاتکگوں۔ تی چارگا آتکگوں قربانو۔ یعنی وتی لائقیں واجہ ناسی، منا دو ہفتگے مہلت بدے، من واجہ ہیبتانا گوشتا، منا 1000 کلدار دا، خیت واما دیاں۔ یعنی حالے، ہر روچ کائے، من وامانی گرگا نیاتکگاں، اون دم مسات وامانی ناما گرے۔ او میں سیل کو غیرت کا شدا، تو اجمل زر چم دیتا، اے وڑا وڑا۔ نہ وے قربانا بیڑگی جون، منی نیکی بدل ہمے بی۔ اڑے منی وامانی دئیگ واسطہ تو روے دگہ یکے کرا وام کنے؟ اڑے پمیشکا من گوشاں کہ مرد کاربار بکن، پرچا کہ کاربار توکا پول سک مچیں۔ اڑے اگہ تو کاربار بکنے، تئی کرا پول بی، یک شریں لوگے بی، اڑے نوکیں گاڑی بی، اڑے پدا شریں زندے گوازینت کنے قربانا۔ اڑے ہر رو کئے کیا وام داتے، پدا وام یک اچیں سلیں عادتے۔ اڑے نی شریں چمے جتگاں جہلا چو مینڈی مینڈی منا چارگا ئے قربانا۔ اڑے بس کن، یک تو داشتگیں کاربار کن، کاربار کن، وام سلیں چیزے، پہ 1000 کلدار من تام غیرتی کشتا۔ مسلمان ہمدا لکی داتا منا، اڑے نیست منا زر، نکنا کاربار، جواب ہے ترا۔ اے وڑا گڑا؟ ہو، بزاں اے گپے۔ اڑے منی سرا وتی ٹیلگاں در میار۔ اگہ تو وام زیرگ عادت کتہ، تئی تبے۔ اڑے او ویل کن۔ اڑے اے ریڑو من گوئے وت بروں۔ ہر وقت تئی کرا پول بی، منی پولاں بیار، وتی ریڑو بر۔ اگہ نہ، گڑا یقین بی۔ اے آئے، دین جان تو چو مکن، منی سرا رحم کن، منی مال متا ہم یکیں کلنڈے ریڑویں، ایشی ءَ مبر کہ برے برے ما طاہر پیشکانی ءِ سوتیں گوش داراں و گمے تالان کناں، تو اے ریڑو ءَ برے من دلاپ باں۔ اڑے دلاپ بے شر، دل ٹوپ بے شر۔ اگاں تئی کرا پول بی، منی پولاں بیار، وتی ریڈوا بر۔ اگاں نہ، گڑا یقین بی قرباناں۔ منا دنیگا تو شہری سرا پجاہ نیارے۔ منی نامیں دینک ناسی۔ اڑے ولد الک وتاسی۔ من پہ تو مردم پہ تیر کشتگاں۔ من مردماں پہ وام کشاں۔ اڑے اگاں من شراں، من شراں شتراں۔ اگاں شراں، گڑا بزاں جن گنداکو۔ تو ساکچ ورگائے، من ترا چی گوشگایاں قرباناں، نہ؟ واسے گڑا۔ واجہ، واجہ دینو ناسی، تو چو مکن۔ انت تو منی حق ءَ ما چوٹاتیں دینو نا۔ گوجے بات ہے تو۔ انہانی منی حقانی زیرگ بیتا۔ ما وا بزگیاں تو منا گنتے بزگ کو۔ تو یہ زورا۔ یا اللہ۔ عزیز جان، گاڑیا بند کن کسیں۔ ہیبتان، ادا بیا۔ ہیبتان، تمپ ءَ روگا ئے کستیں؟ ای۔ تو ادا منی ارزی دات، تو سوب نہ کت۔ میر گل بیگ ءَ ہم پہ تو زہمی نہ جت۔ تو چی گوشئے؟ تو تمپ ءَ رئے منی ارزی ءَ دئے، اودا ترا گاڑی رسی؟ نو، نیور کستیں، اودا ہم ترا مجول بہر نبی ہیبتان۔ بوزو، اے نبو تو آ بو۔ تو وت مپت ناکا منی گوٹا کپتگئے۔ اے کینگے آس تو روک کتا۔ تی ارزیا مدی مدگ چی بکئیں؟ تو چی گوشے 5 لکھ و نیم گاڑی ما ترا مپتا بدی؟ چو بوتو نہ کنتے۔ من نزاناں وجہ تا چی مدعی پما مانے۔ ہیبتان، تو پہکیں شتہ ہوشی کستیں، بلے میر بجار ہچبر بے حال نبی۔ ترا یاد ایں، آ روچی من جلسہ ءِ تہا گوں مردماں گپ ءَ اتاں، تو گوں وتی بے سریں گپاں دراہیں مردم بدل کتاں کستیں۔ اے ہما مردم بیتگاں کہ منی دیما وتی چم ءَ چست نہ کتگاں، بلے آ روچی منا کد چلے مالے نہ کت۔ دگہ مردمانی ہمراہ بیت شتاں، دگہ پارٹیاں گوں شتاں کستیں۔ و تو گوشے منا پہ تو مدہا ماں۔ یس، ہیبتان، یس کستیں۔ آئی، آئی، آئی۔ نوں من سرپد بوتاں کہ تو پرچہ چو پہ منا کندائی گئے۔ بزاں ہمے واسطہ کہ آ روچی من دو حقیں گپ جا۔ واجہ بجار، اگاں آ روچی تئی جاگہ منی پت بوتیں، من وتی پت و نہ بخشتگا۔ آخر ما شمارا پرچہ اوٹ بدن و کامیاب بکئیں؟ روچ رحمانا مئے چکاں، مئے براتاں، اسکول ٹیچراں، ڈاکٹراں دزنت، برنت، داغ دیاں تو دور دیاں، شما ارم ترکگی نہ کنے۔ شما گوش ارم مورے نہ وا، اوستادے دنتان کو دے۔ شپ نیستو مئے مات گوارانی لوگا چاپا جنا، شما دزیں پولیس، شما ارم ہچ گوشت نہ کنے۔ 8 سال چکاں برنت بند کن، شما ارم ہچ گوشت نہ کنے۔ انگا اوٹ لوٹے، قوم دشمن شما ہے واجہ۔ واجہ بجار، ترا ہر کس زان کہ تئی مال بوتا یا کلنڈوکے موٹر سائیکلے، سلاہ تئی لونجان بوتا، زمین ترا ٹک ٹک کنا بوتا شتگے۔ نوں ترا کرولا گونے تے گرد چو ایر بکتا، اے کئیگاں؟ اے ہمے گریبانی چورہ و جنوزام مال شمئے لاپ توکا۔ انگا اوٹ لوٹے، ما گوشیں یا بلوچ شمارا اوٹ مدا۔ ہیبتان، تئی زبان باز دراجیں کستیں، بلے ترا تئی اے لیڈری باز گران کپی۔ تو ہما بے وسیں مرگے کہ ڈب تہا بندیں، ہر چند سرے وتی بانزلان پروشے کستیں۔ انگت ای گاڑی شتا، دیما بچار کہ من چی کناں ہیبتان۔ یس، دیما بچار ہیبتان، دیما۔ اوئے تو بوش، تو کیے؟ کوانگو روگا ئے؟ ناکوزا، منی نام ہیبتان ایں۔ من چہ مندا پیداکاں۔ بجار ارزیا تئی۔ واجہ ہمدے کولگانی دپے؟ ای واجہ ہمدا ایں، بلے ہنچو روئے، کمو دستے ما دستا بکن، نوں برو۔ بزو، تو زنا منا پجا کارے، اشی دست پہ دستا، من پہ جوڑے، ڈاڈے، شڈاڈے، تو زنا کلاہوے نندوکے کولگانی دپے؟ انا، ما کلاہوے نندوک نہیں، من ترا پجا نیاری۔ تو بزو کمو اشیا بچار۔ اشیا بچاری، ای چی کولگانی دپے زنا؟ بزو، اے اسپیتے کولگانی دپے؟ پشتا بچار۔ اڑے وتی پشتا اناں، کاگد ءِ پشتا بچار۔ گڑا انچو بکا کولگانی دپے۔ بزو، اے اردو ءَ لکھتا۔ من اردو وانگے زانیں کولگانی دپے؟ بیار ایشی انگو، بیا انگو۔ اڑے گوشا بیار۔ بزو، بیچارہ، تو ہوں رشوت زورے کولگانی دپے؟ پرچا زنے؟ ما مردمے نہ ہوں؟ بلے مردمی تو وہ مردمی ہے۔ بلے اگا پمبے، بچا منی پہ، منا انو زر چوشے زیادہ گون نی۔ بلے من اے گوں تو وعدہ ءَ کئیں کہ اگاں واجہ بجار کرا منی گاڑی یا کہ زر پچ گپت و داتا، من ترا 105 کلدار گیش دی کولگانی دپے۔ 150 کلدار نوں زر ئے؟ برو، برو، منی سرا دردے مدے، برو۔ اے مزنیں رقمے کولگانی دپے۔ چونے، چونے نمونہ ہاں کہاں؟ ہاکا چکانی لاپ در کے، وتی ٹوٹل ءَ برابر کنی شرتریں۔ کجا رستگے تو؟ کیا؟ جی واجہ۔ تو دیما بچار کہ من چی کناں، دنگا ترپانی اول سریں کستیں۔ ہو واجہ، تو ماشاءاللہ نہ ترسی ئے۔ منا گندے یکی بگوشی کیو، ما دوبارہ آ راہ نہ گوزاں۔ کیو، راست گوشتا وہدی مردماں۔ کار نہیں کواروکیں کواٹانی، بارا ہما جنگیں لیڑ وزیراں۔ تو واجہ گبر سنگھ فلم نچارتا؟ واجہ گبر سنگھ گوشی، ہاں۔ جو ڈر گیا، بزاں کہ مر گیا۔ یہ زمانگا ترسگ نہ لوٹی، ترستے بزاں مرتے۔ مہ دور کس پہ بوچے ما میار۔ بے جان بپروش رو بابا، کسی نامائندگی کستیں۔ ہر یکے ترا گندیت راہ داب کن۔ سوچی اڑے، گنوکی میں جندائے جان۔ تو چی گوشے، اودائی ملک میراث منا ہستن بہادر تگا؟ نو کیو نیور۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ ہاں بچہ سپاہی، چے گپے؟ زانا تئی صاحب چک سیرے کہ تو منی لوٹگا اتکگے کستیں؟ اناں واجہ، واجہ ہیبتان تئی ارزی داتا تمپا، باندا تمپے دفترا تئی پیشی ایں۔ اے پرمان سرا دستخط کن۔ جی ہاں، دائم شما کائے مردم پریشان کنگا کستیں۔ واجہ، اے ہیبتان مورماٹیا مچار، اشیا محلو بگر گوں، اے باز زنڈیں قدم چست کنگا ایں۔ گیوک، ہپسا وتا نال کو، کڑکا گو ما پش کپتا کستیں۔ یہ دفتر تحصیل مئے ڈولیں مردمانی گاں کستیں۔ ہیبتان ایدا منڈا مجول بہر نبی، تو چوش وتا تمپا سوب کن، نو، نوار کستیں۔ جناب، ہمارا والا یا۔ اپنی بھی مشین پرشتگ و خراب ہے۔ برے گوشاں چین کنٹتا، برے گوشاں پرنگی پرنچتا۔ شر کہ من ترا دی لالو جان قربانو۔ تو زہر مبی، منی مدتا بکن۔ ہپتگی بی قربانو، من ہچ نوارتا۔ من شدا کشت۔ بازیں شدا منی چم سیاہی کارن۔ دست پاد درہن۔ من چنڈی نگن بواری ترا ثوابی رسی قربانو۔ یای، ترا شدا کشت؟ او قربانو، من شدا کشت۔ تو چنڈی نگنا پہ دلاپے؟ او پہ چنڈی نگنا دلاپا۔ یہ چہ گپاں تو اے کنے؟ تو سیریں مردمے بیتگے، تو بایدیں دگرا نگن بدے گو تو وت دلاپے؟ ہاں قربانو، لالو جان منا معاف کن۔ من تی سرا باز ظلم کتا۔ من ترا 1000 کلدار وام داتگا، 1000 بدلا من تی 4000 ریڈو چست کت بو۔ تو باز پریات کو۔ من تی مجبوریا سرپد نبیتوں، پرچا کہ منا پولاں گنوک کتگا قربانو۔ راست گوشے تو دینو ناسی، بلوچیا بتلے ہاں، گوشی دور سریں کورا مدار و نوکی سگے واما مکن۔ نوکی سگ تئی وڑیناں گوشاں۔ من و مجبور اتاں۔ من اتکاں تئی کرا 1000 کلدار وام زو، تو منی تام و غیرت کشے، صوبا رندے کو تو بیگاہا رندے کو، اے وڑا گڑا؟ ہاں قربانو لالو جان، منا تی حقاں گپتا۔ تو راست گوشے، من نوکی سگی اتاں، منا پولاں گنوک کتگا، من نہ دوست پجا آرت، نہ ہمساہگ قربانو۔ بلے دینو ناسی، تو ہوشیاریں مردمے بیتگے، تو مدام دگہ مردم سر سوج کتگا، تو چتو یہ واری چاتا کپتے بیچارہ؟ ہاں قربان لالو بیڑگی جان، منا لالچا کور کتگا۔ ہمے کاربار چست ایرا من گو افغانی پٹانی نیمگی دکانی پچ کو۔ شروع منا پایدہ داتی۔ اڑے نکنے کہ بزن دلا ہلاپی مانی۔ یک روچی منا گوشی کہ بیا مزنی کارباری کنی۔ من وتی دراہیں پول چست کت و داتاں۔ اڑے کلام برا ہمے ہیروئن کاربارا تباہ و برباد بیتاں۔ اڑے پٹانا منا دوکو دا، منی دراہیں پولی زرتنت شو افغانستانا۔ واجہ دینو ناسی، ہما توما کشے، ہما کشار رودیت۔ مردم ہما شریں پہ وت برات درگیجی۔ زر و دست چلیں، مرچی ہستیں باندا نیستیں۔ خیر، آ دراہیں گپ من پراموش کتگاں۔ اللہ ءِ شکریں، منا پاتے نا رستہ۔ بریں لوگا دوئیں برات مئے، چار دانہ لیجر ءَ پچیں گوں نایا وریں و اللہ ءِ شکرا گریں۔ ہاں قربان لالو بینڈگی جان، تو راست گوشے۔ پول دست چلیں، پہ پولا کس پہر مبندی۔ اڑے شریں مال برات و کس وارثاں کہ سکیا دردا ورا۔ حق تائیں۔ برے قربان لوگا، منا شدا کشت، من چم سیاہی آرگاں، من کپاں ہمدا۔ ہاں، برے، منی حالا من کمکیں ادانی مہتل بہ بیں، تو ہمدا دلاپ بہ۔ ہاں، برے۔ تو راست گوشے۔ آپ رندا کاراں، برے۔ برے قربان۔ برے، برے ترا نائے دیاں، بیا، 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 رندا بی۔ اوف۔ اے نگبت ترا و پہکا پہک اشتاپ انت۔ تو صبر کن، مرد کہ خیر بی۔ تو مئے ہوش برتا وا۔ بوزو، گڑا کدی کئیت کولگا تی دپے؟ واجہ سے روچ بی کہ ما ارزی داتا۔ تو منا گوئے کہ مرچی پیشی ما و اتکگاں، بیجا دینگا گاریں۔ پکہ شما حال نہ داتا۔ واجہ ای بیجار مزنیں چالاکیں ہنربازیں مردے۔ آ چکو کیت شہماتے گوش بنے دا، میم توکے کاں، ور رام رام کا کولگا تی دپے۔ بوزو، ما اوشی نرینی، اوشی دوشینی۔ ما ترکو بے فکر بو۔ آ نو گوما کپتا واجہ بتا۔ ای واجہ، ای، نو تو را آئے کولگا تی دپے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ چطور ہے؟ جوڑے، ڈاڈے، چا جوڑ بیتگے کستے ہیں؟ طبیعت وش ہے، شریعت ڈاڈے۔ یک دوانی۔ بلے تو چیا تکلیف کو شری ضرورت نہ۔ انا کولگا تو گیشتر قرضے، گیشتر قرضے کستے ہیں، تو گیشتر قرضے۔ میر بیجار مرچاں تو پکا پک گار ئے، حرامے گندگ نہ بئے۔ تو برے برے مئے نیمگا اوں سرے بجن، مارا خدمت موقع بدے۔ یس واجہ یس، یہ تئی وتی مہربانی ایں کستیں کہ تو منا یاد کنے۔ تو زانے مئے کرا وہد کمی ایں، وہد کمی ءَ چہ آیگ نہ بی۔ او نو کستیں منی گوشا بچار۔ دی حالاں۔ دی واجہ۔ منتواراں میر صاحب، منتوار۔ ہاں، تئی واسطہ آورتا کستیں۔ میر بجار، تو تا باز دل سیاہ کنگا ئے۔ اے حال کن باریں، مرچاں ڈن ءَ گوات مات ورگا روئے نا؟ یس واجہ، یس۔ میر بجار بے گوات ورگ بی دنگا۔ باید ایں کہ مردم بری بری ڈنا بروت، دپ تامی بدل بکن کستیں۔ تو یہ چکرا بیا، من ترا وشیں پکنکی دیاں۔ بزو، واجہ اے چی مقام شمارا گونے کول گٹی دپے؟ من صبح گنا دا نشتگا منی چما بچا شوش شوزاں تو ہیرا۔ تو بل اے گوات پکنک گپاں، واجہ کیس گپاں، واجہ کیس گا کول گٹی دپے۔ میر بجار، ہیبتانا تی عرضی داتا۔ ہیبتان، میر بجار موجود ایں، تی گپاں بجان۔ ہائی۔ بزو، نوں من چی بگوشی کول گٹی دپے؟ ایشی پیسرا تی کیسا گرم کو۔ نوں تو گو ایرآبادی ٹاپا منی گپا گوش نہ دارے کول گٹی دپے۔ ترا گوں کیسے مسئلہ ہے کار نہیں۔ وتی گپا بجان وتی۔ بزو، منا چتو کار نیستیں۔ من واجہ ترا ہزار رندا گوشتا کہ تی ای میر بجارا منی کرا منی گاڑی بہا زرتا۔ نوں نہ منا گاڑیا دنتے، نہ منا زران دنتے۔ ایشی تو دیما میر بجار جست کہ پرچا چوشیں زوراکی کنتے کول گٹی دپے۔ نو، نیور کستیں۔ ہے بو، تو سیاہیں دروگ بندے۔ واجہ، تو وت اندازہ بجان۔ منی کرا زانا گاڑی کمی ایں کہ من ایشی کلنڈیں گاڑیا بزیراں۔ یہ مپتا منا بدنام کنگا ایں۔ ایشی ڈولیں گاڑیاں منی نوکر سوار نہ باں۔ من حیران بیتگاں کہ چہ گپے، بزاں یہ گپے۔ منا و 6 ماہ بی کہ من کراچیا بیتگاں، ہمشی بیری اتکگاں واجہ۔ آئی، نوں من دروگ بندی۔ واجہ ایشی جندے کسے آئی دروگ بندی۔ دو چاپل گوش بنائے دے انو سیدھا بی کول گٹ دپے۔ ہیبتان، ادب سرا برکاں۔ ہئی، تئی کرا شاہد ءَ کہ میر بجار ءَ تئی گاڑی برتا؟ مپت نہ آتا عزت داریں مردمانی نام ءَ گرے۔ تو پیسر ءَ برو شاہد ءَ بیار، رند ءَ بیا برکاں۔ ہئی۔ بزو، نوں ڈولے۔ واجہ من شاہد چہ کوا بیارے کول گٹی دپے۔ شاہد ہمیشہ سیامارے نوکر کیو بوتا؟ آو ہمیشہ رودینتگینے۔ او تو ہمیشہ چانو گوارے۔ تو چی گوشے؟ تو رشوت زورے، من ترا سیاہ بچارے، من تئی شکایت برزا کئی کول گٹی دپے۔ بس! خبردار، یہ برا چیزی می خبری نہ کنے۔ ہئی، میر بجار، تو برو، شما وش شر راہ رہی۔ ہئی۔ ہیبتان، مردم گوشاں کہ دپ کسانیں، گڑا مزنیں دپا چست کنگ نہ لوٹی کستیں، پرچا کہ مرگ خطرہ پیداگ بی۔ ہیبتان، تو دیما بچار کہ من چی کنان پیش داراں۔ یس، ہیبتان، یس۔ ہیبتان، اے رندی وم ترا معاف کئی۔ شرافت سرا پادا برو۔ دگہ پریدا اسپیت بوتے، حوالدارا فرمائی، ڈنڈا بیڑیاں ترا جان، جیرا بند کن۔ درا کن تو وتی شکلا۔ درا برو۔ گوں باتے تو وتی بیچارہ اور۔ مئے دل وش کہ شما ادا نشتگے پہ مئے حفاظت کنگ واسطہ۔ بلے قوم مستریں دشمن شما ہے۔ مئے غریبانی بدلا شما ظالم و زوراکانی حفاظت کرے۔ پرچا کہ آ شما چرپے چانو بوتے، شما امانتی ما دم تورے کول گٹی دپے۔ بلے ما شمارا چوش نئیلی، ما شما تا کور وارا بری۔ اے۔ درا برو، درا ہر زمین بجلی۔ مپت و ناحق عزت دار مردمانی ناما گرے۔ آئی مطلب عزت دار شما۔ ایرا، دیکھ پر تو اس کو بودی ٹھیک لگا کشی۔ من پہ، او من پہ، من پہ۔ ہاں بابا۔ من نہ گوشتا۔ ما چتا نور بی بی لوگا کم کم چارگا۔ من پہ تو سرپدے من کراچی ءَ روگا آں، ادا کس منی قدرا نہ زان، او کس منی قدرا نہ کن۔ من رواں کراچی ءَ جے جے پروڈکشن ءَ کار کناں، وقار یک دانش کرا، بلکہ منی قدرا بکناں۔ منی پہ عزیز جان، انسان قدر و قیمت انسان وتی دستا ایں۔ تو دگرے گلہ پرچی کنے کولگا تئی دپے۔ تو انو زانے کہ ما چونیں دوریا گوزگا ہاں۔ تئی دل نگوشی کہ اے مصیبت و پریشانی وہدا تو وتی پت کرا بنندے و پتا ہمکوپگ ببے کولگا تئی دپے۔ ابا من دگہ ہچ نزاناں۔ من باز کوشش کو کہ منا ہمد فلما چانس برسی۔ لیاقت ولیا و لیاقت ابراہیما منا چانس ندا۔ نی من فیصلہ کتا رواں کراچیا ہمود فلما کار کناں۔ شاباش منی چک شاباش۔ ارا گوشت من کورگی کاریں کہ پالا منی سرا دور کئے، بلے چو نہ بو۔ تو چی گوشگا ئے من سرپد نہ بی، من چی گوشگا ہاں تو سرپد نہ بی۔ او تو ہما وھدی انچو کہ مشتلکے تے گوانزگ توکا ات، من تئی سر ء پر دیتاں، من زاناں کہ ترا ایر نی۔ تئی ہستی و نیستی مانا یک۔ من پہ ترا کراچیا کہ روگی گے، تو برو کراچیا۔ وشیں من پہ، بلے من تئی نام ء روشن کناں کایاں۔ اللہ تئی پشت پناہ بنت۔ لالا ہیبتان جان، مئے جندئے بلوچ براس کہ چوش کناں، گڑا درآمدیں قوم و درآمدی آ مئے پرواہ ء پرچا بکن؟ اے منی برالی جان، تو راست گوشئے۔ مردم گنتے ہمے گپا ہاسی کتا کہ درآمد و درآمدیں، بلے مئے وتی جندئے برات و ہمے کارا گلاہیشاں۔ نوں مردم چی بکن؟ لہتے دوئیں سر مینا کولگا تئی دپے۔ تو راست گوشئے لالا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، بیا واجہ۔ پچالی درزی، اے تئی دکان مالک کجیں کستیں؟ واجہ، اے وھدا وتی گسا بی۔ اے چونیں مردمے، مردما ٹیم بدات رو وتی لوگا، کئیت بوشی من سرا رنگے بجاں، من یک ضروری کارے ہا، پرچا کہ خیر تو بلا گپا، کئیت من کلوان بدے کستیں۔ انشاءاللہ واجہ من تئی کلوان دی۔ لالا ہیبتان تو پاد ات، من تو یک جریاں۔ لہتے مردم مرچاں ہنچو دلاپیں کستیں کہ دیوانا نندگی ہم نہ ایں۔ خدا مکاں کہ یک چیزی لوگ پشتا مگوزی، مزانے وتی لوگا ہم یلہ دا۔ چم مک پچیں چم جالیں مردما۔ واجہ بجار، تو زنا دوستا ہم منا برہنگیا دیتا کہ من تئی دیما نشت نہ کئی۔ اگاں نہ من تئی ارد پا بوتگاں۔ کوہن ورے تو۔ اگاں موری بہ بی آ ہم تکلیف بہ گڑا گٹی باچیتیں۔ من وہ انسانی ہاں کہ من بوتگاں کہ تئی انچو اوپار کتا۔ گاڑی تو منی بورتا۔ اچوا تو منا کرایتا کو ارزی و گرزیاں۔ اگاں تو منا چوشی تو نہ گوشے، مرچی من ترا یک گپے گوشے وتی دوئیں گوشاں پک کن و گپا شری سرا گوش دار۔ دعا لوٹ اللہ کرا کہ ہیبتان وتار چہ کعبہ در میت۔ اگاں چہ کعبہ درک، گڑا منا وعدے کہ داں ششی تیرا تئی سرا نہ چنڈی، پدا وتا سرا کعبہ نہ کئی۔ تو گوشے من بلوچی ہاں؟ تو بلوچی نہ ئے۔ تو بلوچی بوت نہ کنے۔ قوم دشمن، من دک جائیں ترا، پھک ترا اللہ۔ ہیبتان، تئی یہ مجال میر بجارا کہ من ترا دک جنا۔ تئی یہ مجال ہیبتان۔ جنگ مکن، جنگ شر چیزے نہیں ہوتا۔ ہیبتان، وتی گوشا پکا کتے۔ دو روچ تا تئی میتگا لاش، انچو کہ من تئی گاڑی بو، ترا انچو نیست نابود کناں۔ گندے ما ترا ادا دی، تئی دست و پادان بنداں تو درائیں بازارا کچال کناں۔ سرپد بیتے کچک! مستر کچک تو ئے بچک! تو برند ہما روچا انتظار کن کہ ہیبتان وتی گاڑی پشتا بندر کشان کرے کولیگا منی دپے۔ دنی بلا نہ بسنے ڈلا۔ دنی۔ بس پیش آنے بچک۔ نو تئی موت منی برباد۔ خدا رو آپ آنے تھا۔ واجہ چو مکن، جنگ شریں چیز نہیں، شمارا دیگه کی کلاک زوری۔ اڑے گم کن وتی شکلا، گو ٹو ہیل۔ جنگ شریں چیزے نہیں کرتے ہیں تو گوش۔ یا اللہ، تو دوئیناں وت سرپد بکن۔ لا الہ الا تو باز اوپار کو کہ جنگ و شدتا فائدہ نیست۔ بلے نوں آپ چہ سرا سر گوستا۔ نوں ہبر اتکا و غیرت سرا اوشتاتا۔ بچار من ترا وتی غیرت جستا کئی۔ ترا شمات جستا کئی بچار۔ ترا شمات جستا ما کئی۔ یا اللہ۔ ترا وتی غیرت جستا کئی بچار۔ ترا وتی غیرت جستا ما کئی۔ ادا وت وتا کشنتے۔ ادا وت وتا کشنتے، ادا دل جڑاں چہ پیما۔ ادا وت وتا کشنتے، ادا دل جڑاں چہ پیما۔ ادا ہر سون جشنتے، ادا دل جڑاں چہ پیما۔ ادا زندگی بے مانا، ادا زندہ اچ بانی۔ ادا زندگی بے مانا، ادا زندہ اچ بانی۔ ادا وت وتا کشنتے۔ ادا وت وتا کشنتے، ادا دل جڑاں چہ پیما۔ ادا وت وتا کشنتے، ادا دل جڑاں چہ پیما۔ ادا ہر سون جشنتے، ادا دل جڑاں چہ پیما۔